أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أحد جبل يحبنا ونحبه. مانا بۇ بىر بابتۇر. ئۇھۇد بىر تاغ بولۇپ، مانا ياخشى كۆرىدۇ ئۇ تاغ بىزنى ۋە بىز ئۇنىچۇ ياخشى كۆرىمىز دېگەن مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. مانا دېدى بۇ گەپنى، يەنى ئۇھۇد تاغ بىزنى ياخشى كۆرىدۇ، بىزمۇ ئۇنى ياخشى كۆرىمىز دېگەن مۇشۇ گەپنى ئابباس ئىبنى سەھل ئەبى ھۇمەيدتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلغان دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنىڭكى ماۋۇ مۇئەللەق. ما ھەدىس. ئەمدى مۇتتەسىل تۆۋەندىچۇ كېلىدۇ ئەمدى. مانا قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئاڭلىدىم مەن دەيدۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھازا جەبەلۇن يۇھىببۇنا ۋە نۇھىببۇھۇ دەپ مۇشتاقچۇ دېگەن. بۇ بىر تاغدۇر. ياخشى كۆرىمىز بىز ئۇ تاغنى ۋە ياخشى كۆرىدۇ بۇ تاغ، ياخشى كۆرىدۇ بۇ تاغ بىزنى ۋە بىزمۇ ئۇ تاغنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇھۇد تېغىغا ئىشارەت قىلىپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇھۇد دېگەن، مانا باشتىكى دەرسىمىز دېگەندەك، ئۇھۇد دېگەن يەككە يېگانە تاغ دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇھۇد تېغىنىڭكى ئۆزى، ئۇ يەردە بىر قانچە تاغ تىزمىلىرى بار، يەنى زەنجىرسىمان، شۇ بىر-بىرسىگە تۇتاش جىق تاغلارنىڭ ئۆزى. ئەمما بۇ تاغ شۇ تاغدىن ئايرىم بىر يەردە تۇرغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ تاغنىڭكى ئۆزىنى مانا بىرلىكنى بىلدۈرىدىغان نېمىدىن، ئىسىمدىن ئىبارەت بولغان ئۇھۇد دەپ نېمە قىلغان، ئۇنى ئاتىغان. ئۇھۇد دەپ ئاتىغاندىن كېيىن بۇنىڭكى ئىسمى تاغ بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى يەنى بىرلىكنى بىلدۈرگەندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ تاغنى نېمە قىلىمىز، ئۇنى بىز ياخشى كۆرىمىز. شۇنىڭدەك بۇ تاغمۇ قانداقلىكىن بولمىسۇن، بۇ تاغنىڭ ئۆزى، مانا بۇ ھېلىقى ھېسسىيات يا بىلىش نېمىسى ئۇنداق بولمىسىمۇ، لېكىن شۇ شەكىلدىكى بۇ تاغنىڭكى ئۆزى ئاللانىڭ مەخلۇقى بولغاندىكىن، مانا ئاللانىڭكى مەخلۇقى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ مەخلۇق بولغان تاغنىڭكى ئۆزىمۇ بىز يەر شارىنىڭكى ئۆزىدە پەقەت يەككە يېگانە ئاللانىڭكى ئۆزىنى دەۋەت قىلىپ ۋە شۇنىڭغا ئىشىنىپ ئىمان كەلتۈرگەن زات بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ تاغ بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشىچۇ كۆرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەنچۇ بۇ. يەنە بىرسىگە، بۇ تاغنىڭكى ئۆزىنى، مانا بۇنداق بىر بىزنى ياخشى كۆرۈش، بىز ئۇنى ياخشى كۆرۈشىمىزدە، چۈنكى بۇ يەردە كۇپۇر ۋە شىركتىن، كۇپۇر ۋە ئىماندىن ئىبارەت بولغان چوڭ بىر ھەل قىلغۇچ ئۇرۇشچۇ بولغان. ئۇرۇش بولغاندىكىن، مانا بۇ، چۈنكى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى بىر تەرەپ مەن كۇپۇرنى ئالىي قىلىمەن، مانا ئىمان ۋە تەۋھىدنى يوق قىلىمەن دەپ نېمە قىلغان؟ كۈچ چىقارغان. يەنە بىر تەرەپ كۇپۇرنى يوق قىلىمەن، شىركنى يوق قىلىمەن، تەۋھىد ۋە ئىمان بايرىقىنى مەن ئۇنىچۇ نېمە قىلىمەن، ئۇنى مەن جانلاندۇرىمەن، مەن ئۇنى ئالىي قىلىمەن دېگەن كۈچچۇ ئۇ يەرچۇ بولغان. بۇ ئېتىبار بىلەن بۇ ئۇھۇد تاغنىڭكى ئۆزى، مانا بۇنى نېمە قىلىدۇ ئۇ؟ مانا بۇ تەرەپتىن شۇ ئېتىبار بىلەن ھەممىسى ئاللانىڭكى مەخلۇقى بولغاندىكىن، مانا جېنى بولمىسىمۇ، بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە قىلغان بولىدۇ؟ ياخشى كۆرگەنچۇ بولىدۇ. ئەسلى تەبىئىيدە. بىزمۇ نېمە قىلىمىز؟ مانا مۇشۇنداق ئۇرۇش، ھەل قىلغۇچ چوڭ بىر ئۇرۇش بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ھەم ئىسمىغا ئوخشايدۇ، ھەم شۇ يەرگە بىر ئورۇن ھازىرلاپ بەرگەن بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بىزمۇ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ياخشى كۆرىمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئۇھۇد تاغنىڭكى ئۆزىنى ياخشى كۆرگەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈردى. مانا بۇنىڭغا ئاساسەن، ھەر قانداق بىر يەرنىڭ ئۆزىدە تەۋھىد ۋە ئىمانغا ئاساس، مانا شۇ تەۋھىد ۋە ئىمانغا ئاساس بولغان ئىشلارنىڭ ئۆزى ئۇ يەردە جىق بولغان بولسا، مانا ئىسلام دىنىمىزدا ئۇ جاينىڭ ئۆزى ئۇلۇغ جاي بولىدۇ. شۇڭا يەر شارىنىڭكى ئىچىدىكى، يەر شارىدىكى پۈتۈن جايلارنىڭ ئىچىدىن ئەڭ مۇقەددەس جاي قانچە؟ ئۈچ. ئىسلام دىنىمىز كۆرسىتىشىچە. بىرسى، مانا، بەيتۇللا، ھەرەم. ئىككىنچىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نېمىسى؟ مەسچىتى، مەدىنە. ئۈچىنچىسى، بەيتۇل مۇقەددەس. مانا مۇشۇ جاينىڭكى ئۆزىدە تارىختىن بۇيان ئەڭ كاتتا پەيغەمبەرلەر، مانا پەيغەمبەرلەر ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ يەردە ئەڭ ئۇلۇغ ئىشلار بارلىققىچۇ كەلگەن. مانا شۇ ئېتىبار بىلەن ئۇ يەر نېمە دەيمىز؟ بىزنىڭكى دىنىي تەرىپىمىزدىن، بىزنىڭكى ئىمانىمىز ۋە ئېتىقادىمىز بۇنى ئۇلۇغ بىلىشكە، مۇقەددەس بىلىشكە نېمە قىلىدۇ؟ ئۇنى تەرجىھ قىلىدۇ. شۇڭا بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى بىز ياخشى كۆرىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇقەددەس، مانا بەيتۇل مۇقەددەستىكى بولغان ئاش ئۇرۇشنىڭكى ئۆزىدە شۇ يەردىكى كىشىلەرنى بىز نېمە قىلىمىز؟ ئۇنى ياخشى كۆرىمىز. ئۇ يەردىكى بولغان تاجاۋۇزچى، ھازىرقى يەھۇدىيدەك، ئاشۇنداق قىلىۋاتقان ئىنسانلارنىڭكى ئۆزىنى ۋە ئۇ تەرەپتە بولۇۋاتقان ئىشلارنى بىز ئۇنىچۇ يامان كۆرىمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ بۇ. ئەمما بىز بىر ئىنسان، شۇنىڭدەك ئۇيغۇر بولۇش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى بەدىنىمىز ۋە بىزنىڭكى قالغان ئەزالىرىمىزنىڭ ئۆزى بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭكى تۇپرىقىدىن ۋە سۈيىدىن، ھاۋادىن شۇ ئېلىنىپ شۇ يەردە پەيدا بولغان. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ ئۇنى بىر ئىنسان بولۇش، بىر مىللەت بولۇش، بىر شۇ يەردە تۇغۇلۇش ۋە ئەجدادلىرىمىزنىڭ بارلىققا كېلىش ئاشۇ سەۋەب بىلەن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ ئۇ يەرنى ئۇلۇغ دەپ بىلىمىز. شۇ ئۇ يەرنى ئۇلۇغ دەپ بولۇپ، ئۇ يەرنىڭكى ئۇلۇغ ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن نېمە بولۇشى كېرەك؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى دىنى بولغان ئىسلام دىنىنىڭكى ئۆزى ئۇ يەردە ھاكىمىيەت ئورنىغا چىقىشى كېرەك. بىز بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ھەرىكەتچۇ قىلىمىز. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مانا ئۈچ جاينى مانا ئۇلۇغ كۆرگەننىڭ ئۆزىدىن ئۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭكى ئۆزىنى ئۇلۇغ كۆرمەڭ دېگەنلىكچۇ ئەمەس. ئىككىلىسى نېمە ئۇ؟ ئايرىم-ئايرىمچۇ بىر مەسىلە. ئەمدى يەنە بىرسى، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئۇھۇد تاغنىڭكى ئۆزىنى، بىز ئۇنى ياخشى كۆرىمىز ۋە ئۇمۇ بىزنى ياخشى كۆرىدۇ دېگەن ئۆزىدىن نېمە، ۋەتەننى ياخشى كۆرۈش دېگەن گەپ چىقىدۇ، دېگەن گەپمۇ چىقىدۇ. بۇ بىر ناھايىتى مەنىمۇ يىراق بىر گەپ ئەمدى. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا چىقتى پەيغەمبەر، كۆرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇھۇد تاغ يىراقتىنچۇ كۆرۈلدى. يەنى تەلەئە دېگەن گەپ كۈن چىقتى دېگەن گەپ. كۈن چىققاندىن كېيىن، ئاۋۇ يىراق يەردىن تۇرۇپ كۆتۈرۈلىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سەپەردە ئىدى. سەپەردە تۇرۇپ شۇنداق بىر يەرگە كېلىۋاتقان ۋاقىتتا ئۇھۇد تاغ يىراقتىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كۆرۈندى. شۇنىڭ ئۈچۈن كۆرۈلدى. كۆرۈلگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ بىر تاغدۇر. قالغان تاغقا ئوخشاش بىر تاغ. لېكىن بۇ تاغنىڭ باشقا تەرەپكە ئوخشىمايدىغان نېمىسى بار، بىر ئالاھىدىلىكى باركى، مانا ئۇ تاغنىڭكى ئۆزى بىزنى ياخشى كۆرىدۇ ۋە بىزمۇ ئۇنىچۇ ياخشى كۆرىمىز. مانداق تاغ ئۇ. ئى ئاللا، جەزمەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھارام دەپ بەركەتتى بۇ زاتنىڭ ئۆزى مەككىنى. مەككىنى ھارام دەپچۇ بەركەتتى. ئاللانىڭكى ئەمرى ۋە بۇيرۇقى بىلەن، چۈنكى بۇنى ھارام، مەككىنىڭكى ئۆزىنى مانا ھارام دەپ ناھايىتى كاتتا ئۇلۇغ، ئۇ ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ھېچقانداق بىر خاتا بىر ئىشنى قىلسا بولمايدۇ، قىلىپ قالسا ئەڭ ئېغىر دەرىجىدە گۇناھ بولىدۇ دەپ بەركىتىشنىڭكى ئۆزى ئەسلى ئاللا نېمە قىلغان، ئۇنى بەركەتكەن. بۇنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا بۇنى ئۇقتۇرۇش ئارقىلىق ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلدى، بۇنى ھارام دەپچۇ بەركەتتى. بۇ نىسبەتتە ئىبراھىم ئەلەيھىسسالام ھارامچۇ قىلغان ئەمدى. شۇ ھارام قىلىشنى مانا ئىبراھىم ئەلەيھىسسالامغا نىسبەت بېرىش شۇ. ۋە جەزمەن مەن ھارام دەپ بەركىتىمەن ئانداق بىر جاينىكى مەدىنەمنىڭكى ئىككى تەرىپىدە ئىدى. لابەت دېگەن، يەنى تەرەپ دېگەن مەنىدە. شۇ مەدىنەمنىڭكى ئىككى تەرىپى بار. يەنى سايلىق، تاشلىق، شەرق بىلەن غەربنىڭكى تەرىپىدە. مۇشۇ ئىككى تەرەپنىڭكى ئارىلىقىنىڭ مەنمۇ مۇقەددەس ئۇلۇغ دەپچۇ بەركىتىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنە ئۇقبەت ئىبن ئامىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى بىر كۈنى، ئۆزىنىڭكى ئۆيىدىن يا بىر يەردىن چىقتى. چىقىپ شۇنىڭ بىلەن، ئۆزىنىڭ ئۆيىدىن، ئاخىرقى ھاياتىدىكى گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقتى. چىقىپ، شۇ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن چىقىپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلدى؟ ئاشۇ ئۇھۇد ئۇرۇشىغا بولغان جايغا نېمە قىلدى؟ باردى. بېرىپ، شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇھۇدتىكى ئۆلۈپ كەتكەن شېھىتلەرگە ئۆزىنىڭكى مەيىتكە ئوقۇغاندەك بىر نامىزىنىچۇ ئوقۇدى. شۇنىڭغا ئوخشايدىغان بىر نامازنىچۇ ئوقۇدى ئەمدى. مەن ئەينەن ئەمەس، شۇنىڭغا ئوخشايدىغان بىر ناماز ئوقۇدى. ئۇ يەردە دۇئا قىلدى. شۇڭا ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئاشۇ جاينىڭكى ئۆزىگە قايتا ئۆلۈپ كەتكەندىن كېيىن مۇشۇنداق ناماز ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ئۆتكەن باشتا كىتابنىڭ نېمىسى دېيىلدى. بۇنىڭدا بىر ئىختىلاپ بار. بۇنىڭدا شۇڭا بەزى ئۆلىمالار ئاشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا ھەدىسى بار، رەسمەن ئوقۇدى دەپ. ئۇنىڭغا ئاساسەن ئوقۇسا بولىدۇ، ئەگەر نېمە قىلسا دەيدۇ. بەزىلەر ياق، بۇ يەردە ئوقۇدى دېگەن گەپنىڭ ئۆزى ئەينەن ئەمەس. شۇ يەرگە دۇئا قىلدى، دۇئا قىلىپ ئۇلارغا سالام بېرىپ، دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قۇرئان ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلدى. قىلغان ئېتىبار بىلەن شۇڭا جىنازا نامىزىدەك مۇنداق ئوقۇلدى، ئەمما ئوقۇشقا شۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ، قارىلىدۇ. ئەمما بۇ ئۆلۈپ كەتكەن ياكى ئۆلۈپ كېتىش، ئۆلۈپ كەتكەن ئادەمگە ناماز ئوقۇش سەۋەبنىڭ ئۆزىدە بەزەنلەر 3 كۈنگىچىلىك ئوقۇسا بولىدۇ. بەزەنلەر 40، 20 نەچچە كۈنگىچىلىك دەيدىغان، يا بىرەر 2 يىل دەيدىغان نېمە بار؟ مۇشۇنداقچۇ كۆز قاراشچۇ بار. يەنە بەزەنلەر مۇشۇنداق، مانا ئۇھۇد تاغنىڭ ئۆزى ھىجرەتنىڭ 3-يىلى بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرقى ھاياتى ھىجرەتنىڭ 10-يىلى ۋاپات بولغاندىن كېيىن، ئۇ ئېتىبار بىلەن 7-8 يىل، مۇشۇ 5، 6، 7 يىل ئەتراپىدا بولسىمۇ ھەم بولىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار؟ كۆز قاراشلارچۇ بار. ئەمدى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە قايتتى. ئەمدى بۇ قىسقا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە قىلىپ بولغاندىن كېيىن شۇ ئۆيگە باردى دېگەن گەپ، ئۆيگە كىرىپ شۇنداق ئايلىنىپ، شۇنىڭ ئاخىرى مەسچىتكە كىردى. مەسچىتكە كىرگەندىن كېيىن ئۇ يەردە تەھىيەت مەسچىت نامىزى ئوقۇدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مۇنبەرگە چىقىدۇ. بۇ قىسقا ئەمدى بۇ ھېلىقى ماۋۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن، مېنى ئالدىدا بېرىپ تۇرغۇچىدىمەن سىلى ئۈچۈن. مەن سىلدىن بەك بۇرۇن مەن ئۆلۈپ كېتىمەن ھازىر ئۇزاق قالماي. ۋە مەن شاھىت بولىمەن، سىلىگىچۇ نېمە بولىمەن؟ شاھىت بولىمەن ئۇ دۇنيادا. مانا بۇ نېمىدە؟ بۇ، يا ئاللا، مەن مۇشۇ مېنىڭكى ئەسھابلىرىمنىڭكى ئۆزى، مانا مېنى دەپ، سىلىنى دەپ، مانا ئۆزىنىڭكى، مانا جان، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىنى پىدا قىلىپ، ئاخىر جېنى بېرىپ، مانا سىلىنىڭ يولىدا نېمە بولغان ئادەملەر بۇ، شاھىت بولغان، شېھىت بولغان ئادەملەر دەپ گۇۋاھلىقچۇ بېرىمەن. ۋە جەزمەن، مانا ھازىر جەزمەن مەن ھەر ئاينى ھازىر قاراۋاتىمەن، مېنىڭكى ھەۋزى كەۋسەرگە ھازىرچۇ مەن قاراۋاتىمەن، مەن كۆرۈۋاتىمەن. مۇنداق قاراپچۇ قىلىۋاتىمەن. ۋە جەزمەن مۇشۇنداق قىلىۋاتىمەن. ئۇنداق بولغاندىن كېيىن باشقا ھەدىس ئارقىلىق مەن سىلەر مۇشۇنداق تۇرۇڭلار، مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق ئاشۇ يەردە شۇ كۆرۈشىمىز. مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇ يەرگە شۇ بارىدۇ دېگەن گەپ. ئەمدى يەنە بىر مۇھىم بىر گەپنى قىلدى. ۋە ئۆلۈپ كېتىش ئالدىدا بولغان گەپ بولغاندىن كېيىن ۋەسىيەت شەكلىدە. جەزمەن مەن بېرىلدىم مەن زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭكى ئاچقۇچلىرىنىچۇ بېرىلدىم. يەنى ئاللا تائالا ماڭىچۇ زېمىننىڭكى پۈتۈن، زېمىننىڭكى پۈتۈن خەزىنىلىرىنىڭكى، قايسى تەرەپتە بولسۇن بايلىقنىڭكى ئاچقۇچنىڭكى ئۆزىنى ماڭىچۇ بەردى. يەنى خەزىنىسى بەردى دېمەي، خەزىنىنىڭكى ئاچقۇچىنى بەردى دېگەن گەپ. شۇ خەزىنىنىڭكى ئاساس، خەزىنىگە ئائىت مۇھىم بولغان نەرسە-كېرەكلەرنىڭكى ئەڭ ياخشىسىنى، ئوبدىنىنى ماڭا نېمە قىلدى؟ ئۇنى شۇ قولۇمغا تۇتقۇزدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى بەردى. يەنى ماڭا بەردى دېگەن گەپ نېمە؟ ماڭا مەنسۇپ بولغان، مېنىڭ دەۋىتىمگە ئىجابەت قىلغان مۇسۇلمانلارغا ئاللا تائالا مېنى نېمە قىلدى؟ ئۇنى ئۈچۈن بەردى. شۇڭا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇسۇلمانلار بار يەرنىڭكى كۆپىنچىسىدە نېمە بار؟ مەن ئاساسىي بايلىق ئاشۇ يەردىچۇ بار. شۇڭا كاپىرلارنىڭ ئۆزى بىكار تۇرماي، ئۆزىنىڭكى زېمىنىدا تۇرماي، نەچچە مىڭ كىلومېتىر، ئۆزىنىڭ ئەتراپىدىغۇ شۇنداق قىلىدۇ. نەچچە مىڭ كىلومېتىر يەرنىڭ ئۆزىدە بېسىپ كىرىش ھەر خىل سەۋەب ئارقىلىق، مانا بۇ يەردىكى كىشىلەرنىڭ ئۆزى پاراكەندە قىلىپ، ۋەيران قىلىپ، ھەر خىل مۇشۇنداق پىت-پاساتلارنى تۇغدۇرۇپ، شۇ ئارقىلىق ھەر قانداق بانانى كۆزىتىش ئارقىلىق، مانا ئۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ بايلىقنىڭ ئۆزىنى تالان-تاراج قىلىۋاتقانلىقى سەۋەبى شۇ، مۇشۇنى شۇ كۆرۈۋاتىمىز. ھازىرچۇ بۇنىڭغا بىز نېمە شاھىت؟ ياكى زېمىننىڭ ئاچقۇچلىرىنى بەردى. ئەمدى زېمىننىڭ ئاچقۇچى، ھازىر نېمە ئاچقۇچ دېگەن گەپ، قۇلۇپ سېلىقلىق دېگەن گەپ بولىدۇ. ھازىر ئەمەس. بۇ قۇلۇپ بولغاندىن كېيىن ئۇنى ئاچقۇچ مۇسۇلمانلارنىڭ قولىدا بولغاندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنى نېمە قىلىدۇ؟ ئۆزى بۇنى ئېچىپ، ئاندىن كېيىن بۇنى پايدىلىنىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ بەردى. بەرگەندىن كېيىن ئەسلى مەنپەئەت ئېلىش مۇسۇلمان ئۈچۈن نېمە قىلغان، بۇنى ئاللا تائالا بۇنىڭ ئۈچۈن بەرگەن. چۈنكى مۇئمىن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا ئاللا تائالاغا ۋاكالەتەن، ئاللا تائالانىڭكى مانا خىلاپەت، يەنى ئورنىدا نائىب بولۇپ، بۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ئىدارە قىلىدۇ. ئىسلامىي قانۇن بويىچە. قانۇن بويىچە قاندىكى بۇنىڭ بىلەن بۇ يەردىكى نەرسىلەرنى ئەسلى مەنپەئەت ئېلىش، ئۇنىڭدىن پايدىلىنىش، ئۇنىڭدىن ھۇزۇر، ھالاۋەت ئېلىش ئەڭ لايىق كىشى كىم؟ مۇئمىن مۇسۇلمانلار. لېكىن بۇ ئىشنى ھازىرچە قىلالمىدى. بۇنى باشقا ئۆتكۈزۈۋەتتى. ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئاللا بەرگەن. بىزنىڭ قولىمىزدا زادى ئۆزىمىزنىڭ ۋەتىنى، تۇغۇلغان جاي، ھەممىسى قاراپ باقساق ئۆزىمىزنىڭكى. لېكىن بىز ئۆز ئىچىمىزدە بىر-بىرىمىز بىلەن ئۇرۇشۇپ، ئىتتىپاقسىزلىق، مانا، بۆلۈنۈش، پارچىلىنىش، دۈشمەنلىنىشتىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، نادان، جاھىللىقتىن ئىبارەت بولغان، مانا، مۇشۇ نەرسىنىڭكى سەۋەبىدىن ئوقۇماي، ئوقۇماي، ھۇرۇنلۇق قىلىپ، مۇشۇنداق قىلغانلىق سەۋەبىدىن ئاندىكى بۇ ئىشنى بىزچۇ قىلالمىدۇق. ئامانەتنى بىزگە بەرگەن. بۇنىڭكى مۇشۇنداق بەرگەندىن، مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولدى ئەمدى؟ باشقىلارچۇ ئېۋالدى. ئەسلى بىزنىڭكى ئىدى. شۇ، شۇ. ئەمدى دەيدۇ پەيغەمبەر مۇشۇ گەپ توغرۇلۇق. جەزمەن مەن قەسەم ئاللاغىكى، مەن قورقمايمەن سىلىدىن، شۇكى مۇشرىك بولۇپ كەتكەنسىلەر مەندىن كېيىن. يەنى مەندىن كېيىن ئەرەب يېرىم ئارىلى ياكى بىر قاتار مۇسۇلمان بولغان كىشى ئۇنىڭدىن كېيىن نېمە بولمايدۇ؟ مۇشرىك بولمايدۇ. ئۇ چاغىمىزدا دۇنيادا ئومۇميۈزلۈك، مانا، نېمە يوق، دىنسىز دېگەن گەپ يوق. چۈنكى دىنسىز ئەقلى سەلىم بولغان ئىنسانلارغا لايىق بولغان نەرسىچۇ ئەمەس. شۇڭا قۇرئانى كەرىمدە بۇنىڭ ئۈچۈن توختالمايدۇ. ئەمدى چۈنكى ھەر قانداق بىر ئەقىل، مانا، ئەقىل، مەنتىق، يەنى ئەقىل سەلىم توغرا بولغان ئىنسان جەزمەن مۇشۇ كائىناتنىڭكى ھەر بىر نەرسە-كېرەكنى مىدىرلىتىۋاتقان، ھەرىكەت قىلىپ ئېلىۋاتقان نەرسىگە قاراپلا، جەزمەن بۇنى بىر نېمە دەيدۇ، بىر پەيدا قىلىۋاتقان، ئىدارە قىلىپ كېتىۋاتقان، مۇشۇنداق ئايلاندۇرۇپ كېتىۋاتقان بىر كۈچ بار دەيدۇ. ئەڭ ئەقەللىسى مۇشۇ. بۇنىڭ بىلەن ئۇ كۈچ قاۋۇ. ئۇ كۈچنى تېپىشنىڭكى مەسىلىسىدە تارىختىن بۇيان ئوخشىمىغان نېمە بولغان بولدى، ئەنە، مانا، كۆز قاراشتىكى ئىنسانلارچۇ بولغان بولدى. بەزەنلىرى قۇياشنى دېدى، بەزەنلىرى ئۆزى ياسىۋالغان بۇتنىڭ ئۆزى قىلدى دېدى، بەزەنلىرى نېمە دېدى، كالا دېدى، بەزەنلىرى بىر نەرسە دېدى، بەزەنلىرى تاش دېدى، بەزەنلىرى ئاي دېدى، بەزەنلىرى مانا روھ دېدى، بەزەنلىرى جىن دېدى. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. ئەسلى ئەقىل سەلىم، ھەم بۇلارنىڭكى نېمىسى كىشىلەر بولسىمۇ ئاتېئىستقا ئوخشىغان بۇ ساراڭ، ئەقىل ئىشلىمەيدىغان دۆت. ئەنە مايا قاراپ ھازىر دۇنيانى ئىگە بولۇپ مۇنداق دەپ دېگەن بىلەن، ئۇ نېمە، نېمە ئۇ؟ ئەقىلسىز ئۇ. ئەمدى بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە شېرىكنى گەپنى قىلىشى شۇ. ئەمما شېرىك بۇ ئىش شۇ، بۇنىڭدىن قورقمايمەن، شېرىك بولۇپ كەلدى. بىر ئۈممەت ئومۇميۈزلۈك بىر قاتار، ئومۇميۈزلۈك شۇ بولمايدۇ. ئەمما قىسمەن ئەھۋالدا مۇشرىك بولۇپ كېتىشى مۇمكىن، شۇ بىر ئەھۋال ئەمدى. ئەمما ئومۇميۈزلۈك مۇسۇلمانلار خەلقىنىڭ ئۆزى ئۇنداقچۇ بولمايدۇ. مەن بۇنىڭدىن شۇ قورقمايمەن. لېكىن قورقىمەن سىلىگە شۇكى، مانا بىر-بىرسى بىلەن مانا نېمە قىلىشقايسىلەر سىلەر، رىقابەت قىلىشقايسىلەر. بەسلەشكەيسىلەر شۇ دۇنيادا. شۇ دۇنيا پۇلىنى دەپ بىر-بىرسى بەسلىشىپ، مېنىڭكى ئۆيۈم بار، ھارۋىم بار، مېنىڭ ئالتۇنۇم بار، كىيىمىم بار، ئۆيۈم بار، ما يەردە ئىككىنچى قەۋەت، ھاكازا، مېنىڭ داستىخىنىم ياخشى، رېستوراندا يەيمەن دەپ ئولتۇرۇپ، مېنىڭ پۇلۇم ياخشى، پۇلۇم بار دەپ ئولتۇرۇپ، مانا بۇنىڭ بىلەن بەسلىشىپ، ئاندىن بىر-بىرسى بىلەن نېمە بولدى، ئاندىن كېيىن ئاداۋەت، شۇنىڭ بىلەن بىر-بىرسى ئۆچمەنلىك كەپ چىقىشىدا. مەن بۇنىڭدىن قورقىمەن دەپتى. ئەمەلىيەتتە ھازىر ئىسلام دۇنياسى، مۇسۇلمان بار يەرنىڭ ئۆزىدە بۇ ئىش نېمە قىلىدۇ؟ ئومۇميۈزلۈك ئەۋج ئالىدۇ. ئەمما مۇسۇلمان بولمىغان يەرنىڭ ئىچىدىچۇ؟ ئۇ يەردىكى تۇرمۇش ئەھۋاللارنى قاراپ باقساق، بۇ مۇسۇلمانلاردەك ئۆي ياسايدىغان، ئۆينى مېنىڭ، مېنىڭ دەيدىغان، مېنىڭكى ماشىنام بار، ھارۋىيىم بار، مېنىڭكى تېلېفونۇم ئايفون ئىشلىتىمەن، ۋە ھاكازا دەيدىغان، بەس-بەس قىلىدىغان، كۆز-كۆز قىلىدىغان بۇنداق بىر ئەھۋاللارچۇ يوق. بۇنى چۈ كۆرۈۋاتىمىز، ھازىر شاھىت ھەمدە ھازىر دۇنيانىڭ ئۆزىدە ھەممىسى كۆرۈنüyor. ئەمما مۇسۇلمان بار يەردىچۇ ئەڭ ئېغىر. بولۇپمۇ بىز ئۇيغۇر مۇسۇلمان خەلقىدە بۇ نېمە ئۇ؟ ناھايىتى ئېغىر. خەلقنى ئۆلچەشتە، قانداق ئادەم ئىكەن ئۆلچەشتە، مانا پۇل مال ئارقىلىق نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆلچەۋاتىدۇ. بۇ ماددىزم. بۇ نېمە ئەڭ ئېغىر ئاپەت. يەنى دېمەك، بۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئالاھىدە ئۇھۇد تېغىنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇ يەردە زىيارەت قىلىپ، ئەنە دۇئا قىلىپ، مۇشۇنداق قايتقانتى دەيدۇ. شۇڭا بۇ بابنى كەلتۈرۈشتىكى سەۋەبچۇ شۇ، ئۇنىڭدىن باشقا بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى ۋە ئۆزى مەتنى بىلەن يا كىشىنىڭ ئۆزگىرىشى بىلەن يۇقىرىدا بىر قانچە قېتىمچۇ دېيىلدى. بابۇ غەزۋەتىر رەجىئى ۋە رىئلىن ۋە زەكۋانە ۋە بىئرى مۇئۇنەتە. مانا بۇ رەجى دېگەن جايدىكى بولغان مانا ئۇرۇشنىڭكى بابىدۇر. ۋە شۇنىڭدەك رەل، زەكۋان، بىئرى مۇئۇنە، بىئرۇ مەئۇنە دېگەن جايدىكى بولغان ئۇرۇشنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ، دەيدۇ. شۇنىڭدەك، مانا ئەزەل، قارە دېگەن مۇشۇ جايدىكى بولغان ئۇرۇشنىڭكى سۆزىنى قىلىدىغان نېمىسىدۇر، ئۇ بابىدۇر. ۋە ئاسىم ئىبن سابىت، خۇبەيب ۋە خۇبەيبنىڭكى ئەسھابلىرىنىڭكى مانا ئۈستىدىكى دېيىلىدىغان گەپ سۆزنىڭكى نېمىسىدۇر، ئۇ بابىدۇر. ھەدىس دېگەن شۇ مەنىدە ئەمدى. شۇ توغرىلىق سۆز قىلىدىغان بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئۈچ دانە، يەنى بۇ يەردە ئالتە دانە ئىسىمنىڭ گېپىنى قىلدى. جاي ياكى قەبىلە. بىرسى رەجى. رەجى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى رەجى دېگەن بۇ ھېلىقى كالىنىڭكى، ھايۋاناتلارنىڭكى گەندىسىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە رەسى، يەنى رەۋس چۇ دەيدۇ. بۇ رەۋسى دەپ بىر، رەجى دەپ بىر جاي بولغان. بۇ جاينىڭكى ئۆزى مەدىنەنىڭكى تۆۋەن تەرىپىدىكى مەككە تەرەپ بىلەن ئەسپاھان تەرىپىدىكى يېقىن بىر جاينىڭ ئىسمى. شۇ جاينىڭكى ئۆزىدە مانا ھىجرەتنىڭكى مۇشۇ 3-يىلنىڭكى ئاخىرى، يەنى ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىن ھازىر دەيدۇ. مانا ئۇھۇد ئۇرۇشىدىن كېيىن مانا 4-يىلنىڭكى باش تەرىپىدە، يەنى ئەڭ ئاخىرىدا، يەنى ھىجرەتنىڭكى 3-يىلنىڭ ئەڭ ئاخىرىدىچۇ بۇ ئۇرۇش بوپتىكەن. شۇ يەردە ئۈچۈن نېمە بوپتىكەن؟ ئۇرۇش بوپتىكەن. مانا بۇ ئۇرۇشنىڭكى نېمىسى شۇ، شۇ ئۇ. ئەمدى بۇ رەجى بىلەن بىئرۇ مۇئۇنە ئاساسەن جەھەتتىن نېمە ئۇ بىر. يەنە بىرسى بار ئىدىكىن، رەل ۋە زەكۋان دېگەن جاينىڭ ئۆزىچۇ شۇ. بۇ رەل زەكۋان دېگەن ئۇمۇ بىر جاي بولۇپ، بۇمۇ شۇ مەككىگە يېقىن، مەدىنەمدىن سەل يىراقراق، مانا ئاشۇ ئەسپاھان دېگەن جاينىڭ ئۆزىچۇ بولغان. بۇ زەكۋان، بۇ يەردىكى ھېلىقى رەل دېگەن گەپنىڭ ئۆزى بەنى سۇلەيم دېگەن قەبىلىسىدىن چىققان بىر نېمىلەر ئۇلار، شۇنىڭ چىققان بىر تارماقنىڭكى قەبىلىنىڭ ئىسمى. شۇ يەردە بولغان ئۇرۇشچۇ ئۇ. بىئرۇ مۇئۇنەچۇ شۇ. ئەمدى بۇ يەردە رەجى، بىئرۇ مۇئۇنە ئاساس جەھەتتە بۇ ئىككىسى بىر تۆۋەندە كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ مەككە، يەنى ئۇھۇد ئۇرۇشىدىن يېنىپ، شۇنىڭ بىلەن كەلگەن ۋاقتىدا مۇشۇ رەل زەكۋان دېگەن جاينىڭكى ئۆزىدىن مانا بىر قانچە ئادەملەر كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا، يا رەسۇلۇللا، بىزدە ھازىر ئىسلام دىنى قانۇنى ئاۋۇپ كەتتى. بۇنى بىر چۈشەندۈرىدىغان، ئۆگىتىدىغان بىر ئادەم ئەۋەتسىلە دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە بىر قانچە ئادەملەرنىچۇ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇلار بۇنىڭغا قارشى چىقىپ، ئۇنىچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر نېمىدە، مانا 10 نەچچە ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزى. ئەمدى ئۇھۇد ئۇرۇشىدىن يېنىپ كەلگەندىن كېيىن، مانا مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزى ئۇ يەردە ئاخىرقى قېتىمدا مەغلۇپ بولۇپ، شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلىدۇ؟ قاچىدۇ. قاچقاندىن كېيىن يەنە كېلەرمۇ، كەلمەسمۇ دېگەندەك ئاشۇنداق دىلغۇل ئىشلار بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا 10 نەچچە ئادەم، بىر رىۋايەتتە يەتتە، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى مانا ئۇلارنىڭكى ئەھۋالىنى ئۇقۇشقان، ئۇلارنىڭكى خەۋىرىنى بىلىشكە مەخپىي جاسۇس دەيدۇ ئەمدى. يەنى ئىستىخبارات ئادىمى قىلىپچۇ بۇنى ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن بۇلار قانداق بولغان؟ ئاندىن كېيىن يولدا باشقا بىر ئادەملەر بۇلارنى تۇتۇۋېلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇ ئالتە يەتتىسىنى، بىر قانچە ئادەمنى ئۇ يەردە ئۆلتۈرۈپ، ئاندىن ئۈچەيلەننى ئۇ يەردە قالدۇرۇپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭكى يەنە بىرسىمۇ ئۇ يەردە ئۆلۈپ، ئاخىرىغا مانا خۇبەيب دېگەن ئادەمنىڭ ئۆزى تىرىك چۈشۈپ، ئۇنىڭدىكى ئۇ سېتىلىپ، ئاندىن كېيىن بۇلار مۇشۇ ئۇھۇدتا، بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئۆلتۈرۈۋاتقان چوڭلىرىنىڭ قىساسىنى ئالىمىز دەپ، مانا تۇتۇۋالغان ئادەمنىڭ ئۆزى مانا مەككە بازارغا ئاپىرىپ سېتىپ، بۇنى ئۇنى سېتىپ، بۇنىڭ ئۆچ ئېلىش ئۈچۈن بۇ يەردە شۇ ئۆلتۈرگەن. بۇ خۇبەيب قاتارلىقچۇ شۇ. مانا مۇشۇ ئەھۋالچۇ شۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ يەردىكى ئەزەل ۋە قارە دەيدۇ. ئەزەل ۋە قارە دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ رەل ۋە زەكۋان دېگەن ئاشۇ يەردە بولغان ئەھۋال بىلەن ئوخشاش. ھەممىسى ئوخشاش بىر يەر. بۇ بىرسىنى زەكۋان، رەل دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ رەل زەكۋان دېگەن ئادەمنىڭ بالىلىرى. يەنى شۇ يەردە ياشاۋاتقان ئىنسانلارغا قارىتىلغان گەپ. ئەمدى ئەزەل ۋە قارە دېگەن گەپ بىر قەبىلە، بىر جاينىڭ ئىسمى. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى مەسىلىسى مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەڭ مەشھۇر بولغان 70 دانە قارىيلارنى ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن مۇشۇ جاينىڭ ئۆزىگە بۇلار خىيانەت قىلىپ، بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇنى ئۆلتۈرگەندىن كېيىن مۇشۇ ئەھۋاللارچۇ يۈز بەرگەن. بۇ تارىخىي ھىجرەتنىڭكى 4-يىلىچۇ بولغان ئىش ئەمدى. تۆۋەندە بۇچۇ تۇرىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇلارغا قوماندانلىق قىلىپ، ئاسىم ئىبن سابىت، خۇبەيب قاتارلىق كىشىلەرنىڭكى ئۆزىنىڭ، مانا ئاشۇ 10 كىشىلەرنىڭكى ئىچىدە بۇنى نېمە قىلىدۇ؟ قوماندان قىلىدۇ. قوماندان قىلىپ، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە مەرسەد ئىبن ئەبى مەرسەدمۇ دېگەن رىۋايەت بار. مانا تۆۋەندە كېلىدۇ. مانا مۇشۇنىڭ ئاساسەن بولغان بىر ئۇرۇش. بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەدەل ۋە پەزقارە دېگەن توغرۇلۇق ئېنىق بىر ھەدىسنىڭكى ئۆزى ئوچۇق ئاشكارا بۇ يەردە رىۋايەت ھەم ھەدىسىمۇ يوق. مۇشۇ گەپچۇ بۇ يەردىچۇ دەيدۇ. ئەمما بۇ يەردە بولغان ئۇرۇشنىڭ ئۆزىنى قالغان مۇھەددىس ئالىملار، مانا مۇھەممەد ئىبن ئىسھاق دېگەن قاتارلىق، مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمانى يېزىلغان ئالىملارنىڭ ئۆزىنىڭ كىتابلىرىدا شۇ بار. دېدى ئىبن ئىسھاق. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئاسىم بىن ئۆمەر، شۇنداق دەپكى، جەزمەن بۇ رەجى دېگەن ئۇرۇشنىڭكى ئۆزى ئۇھۇدنىڭكى ئۇرۇشىدىچۇ كېيىن بولغان. يەنى ئۇھۇدنىڭ ئۇرۇشى شاۋۋالدا بولغان، تارىخى ھىجرەتنىڭ 3-يىلى. يەنى ھىجرەتنىڭكى شاۋۋالنىڭكى 11 ياكى 15-كۈنى. يەنى شاۋۋال ئاينىڭ يېرىمىدا ياكى 11-كۈنى شەنبە كۈنى شۇ بولغان. شۇ شاۋۋال ئايدىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنىگە كېلىپ تۇرۇپتى. ئاندىن كېيىن زاتى رەجى، مانا ئاشۇ ھېلىقى رەجى دېگەن جايدىكى ھېلىقى ئادەملەرنى ئەۋەتىپ، ئاشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە، جاسۇس قىلىپ كېلىڭلار، بۇنىڭ ئەھۋالىنى ئۇقۇپ كېلىڭلار، قۇرەيشلىكنى دېگەن ۋاقتى ئۆزىدە بولغان بىر ئەھۋالچۇ شۇ بولغان دەيدۇ. بۇ يەردىكى زىمىر، مانا ئەنناھا دېگەن زىمىر بۇ يەردىكى ياكى بىئر مۇئۇنە ياكى ئۇ ئەمەس، ئاشۇ غەزۋەتى رەجىغا نېمە قىلىدۇ؟ يانىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەۋەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى، ئەين بولغان بىر قوشۇننى. ئەمدى سەرىيەتە دېگەن گەپ، بۇ مۇشۇ 3تىن 10غىچىلىك ياكى 40، 30 نەچچىگە بولغان قوشۇننىڭ ئۆزى سەرىيە دەيدۇ. ئەينە دېگەن نېمە؟ كۆز. كۆز نېمە دېگەن گەپ؟ كۆزنىڭ يەنە بىر مەنىسىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا جاسۇس. يەنى بىر دۆلەت، بىر پادىشاھنىڭ ئۆزى يەنە بىر يەرگە ئادەم ئەۋەتىپ، ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۇقۇش ئۈچۈن ئەۋەتكەن كىشى نېمە دەيدۇ؟ كۆز دەيدىكەن. چۈنكى ئۇلار كۆپىنچە ۋاقىتتا نېمىنى ئىشلىتىدۇ؟ جاسۇسلارنىڭ ئۆزى كۆزىنى ئىشلىتىدۇ. ئۇ چاغدا مانا جۈزئىينى ئىرادە قىلىپ، كۈلنى، جۈزئىينى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلغان قاتارىدا بولىدۇ. ۋە مەسئۇل قىلغان ئىدى. مانا ئەمىر قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قوشۇنغا ئاسىم ئىبنى سابىتنى. بۇ ئاسىم ئىبنى سابىت، ئاسىم ئىبنى ئۆمەر ئىبنى خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دادىسىچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. دادىسى ئىدى. دادىسى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، ئۆزىنىڭكى ئاتا تەرەپتىكى دادىسى ئەمەس. بۇ ئاپا تەرەپتىن بولغان نېمە ئىكەن؟ دادىسى بولۇپ، يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ دادىسى ئەمەس. شۇ ھېلىقى ئاسىم ئىبنى، بۇ ھېلىقى، مانا بۇ ئاسىم ئىبنى ئۆمەر ئىبن خەتتابنىڭكى بۇ نېمىسى ئىدى؟ خالىسى ئىدى. يەنى ئاپىسىنىڭكى ئىنىسى يا ئاكىسىچۇ ئىدى. باشقا رىۋايەتتە ئاشۇنداق باركەن. مانا دەم دادىسى دەپتۇ. ئەرەبلەرنىڭ ئادىتى ئاشۇنداق، ئۆزىنىڭ تاغىلىرىنى دادا يو دەيدىغان ئاشۇنداق بىر ئادەتچۇ بار. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇ بەزى يەردە شۇ بار. شۇنىڭ بىلەن ئەۋەتكەندىكى شۇنىڭ بىلەن ماڭدىلار ئۇلار. يەنى بۇ نېمە ئۈچۈن؟ ئاش قۇرەيشنىڭكى كاپىرلىرى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئاشنىڭ ئەھۋالىنى ئۇقۇپ تۇرۇڭ، كېلىڭلار، بىز ئاشادىن يەنە قايتىپ كېلىمىز دېگەنلىدەك گەپ بار. راست ئۇرۇش قىلىپ تەييارلىق مۇشۇنداق قىلىۋاتامدۇ، قانداق قىلىۋاتىدۇ؟ بۇ ئەھۋالنى ئۇقۇپ كېلىڭلار دەپ، بۇنىڭغا ئاسىم ئىبن سابىتنىڭكى ئۆزىنى بۇ يەردە مەسئۇل قىلىپ شۇ ئەۋەتىدۇ. ئەمما ئىمام بۇخارىي رىۋايىتىدە. شۇنىڭ بىلەن ماڭدى ئۇلار دەيدۇ. مەككە، مەدىنەدىن مەككىگە قاراپ، يەنى جەنۇب تەرەپ قاراپ نېمە قىلدى؟ ماڭدى. مېڭىپ، ھەتتاكى ۋاقتىكى بولۇۋىدى ئۇلار ئەسپان ۋە مەككە دېگەن جاينىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا. مانا ئاشۇ بولۇۋىدى، ھازىرمۇ بار ئەسپان دېگەن جاي. مانا زىكىر قىلىندى بۇ ئادەملەرنى، زىكىر قىلىندى بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى. مانا بىر قەبىلىگە، ھۇزەيل قەبىلىسىدىن بولغان بىر قەبىلىگە دېيىلىپتۇ. بۇ كىم دەپتۇ دېسە، بۇنى دېيىلىشتە شۇلار ئەمدى كۈندۈزى يېتىپ، ناھايىتى مەخپىي ھالەتتە كېچىسى ماڭىدىكەن بۇلار. كېچىسى مېڭىپ، ئاشتاق قىلغاندىكىن قانداق بولغان بىر يەرگە چۈشۈپ، ئۇ يەردە شۇ ئېۋالغان ئاش قومىنىڭكى ئۆزىنى بۇ يەردە يەيدىكەن. ئەمدى داۋاملىق ئاشتاق قىلىدىغۇ ئەمدى، بىر قانچە، 4-5 كۈن، بىر قانچە، 10 نەچچە كۈن كېتىدۇ ئەمدى. شۇ ئارىلىقتا شۇ مەدىنەمدە ئېۋالغان خورمىنىڭكى ئۆزىنى شۇ يەردە بىر يەردە يېگەندىكىن قانداق بولغان، بۇنىڭكى ئۇرۇقچىسى ئۇ يەردە چۈشۈپ قالىدۇ. چۈشۈپ قالغاندىكىن بۇ يەردە بىر شۇ نېمە قىلىۋاتقان، پاتىۋاتقان بىر ئايالنىڭكى ئۆزى بۇنى كۆرۈپ قالىدۇ. كۆرۈپ قېلىپ، بۇنداق قاراپ، ۋاي، بۇ يەردە بۇ مەدىنەمدىكى، بۇ بىزنىڭكى ئەتراپىمىزدىكى بۇ يەردە خورمىنىڭكى ئۇرۇقچىسى ئەمەس بۇ. بۇ جەزمەن يەسرىبنىڭكى كەلگەن بىر ئۇرۇقچى ئىكەن دېگەن گەپنى دەيدۇ. ئۇقۇپ قالىدۇ. ئۇقۇپ قالغان دەرھال بۇ ئايال، ۋو، مەيەگە كېلىڭلار. ما يەردە ھازىر مەسرىپتە مۇشۇنداق ئادەم، يەسرەپتە مۇشۇنداق ئادەم كېپتۇ. بۇلار ھازىر مېنىڭ قوۋمۇمنىڭ ئۇرۇقىنى كۆردۈم. دەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى بۇ ھېلىقى ھۇزەيل قەبىلىسىدىن بولغان ئادەملەرنىڭ ئۆزى شۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە بۇلار قاتناشقان، بۇنىڭ ئىچىدە بىر قانچە ئادەم ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتقاندىكى بۇنىڭ ئىچىدە قىساس نېمە قىلىدۇ؟ بۇلارنى ئۇلۇغ دەيدۇ. دېگەندە ئۇلار ئاندىن كېيىن يۈگۈرۈپ چىقىپ، ئۇلارغا دېيىلىدۇ، نېمە دەيدۇ؟ بەنۇ لەھيان دېيىلىدۇ، بۇلار يۈگۈرۈپ چىقىدۇ. شۇنىڭ بىلەن ۋاي تاپتۇق دەپ ئەمدى. شۇڭا ئەگەشتى ئۇلار، ئۇلارغا مانا، يېقىنراق بولغان ھالەتتە 100 ئەدى، 100 ئوق ئاتقۇچىدىن. ئۇلار 10 نەچچە، يا يەتتە، سەككىز. ئۇلار 100دەك ئادەم چىقىپتۇ ئەمدى. ۋوي دەپ. شۇنىڭ بىلەن اقتصوا. شۇنىڭ بىلەن مانا ئىز قوغلاپ ماڭدى ئۇلار، ئۇلارنىڭكى ئىزلىرىدىن. شۇ ئىز قوغلاپ مېڭىپ، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزى شۇنداق يامان ئادەملىغۇ ئەمدى. شۇ، نېمە قىلغان. ھەتتاكى كەلدىلەر ئۇلار بىر جايغىكى ئۇلار نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەن جايغا نېمە قىلدى؟ ئۇ يەرگە چۈشۈپ كەلدى. شۇنىڭ بىلەن تاپتى ئۇلار ئۇ يەردە بىر خورمىنىڭكى ئۇرۇقچىسىدىكى مانا ئوزۇق قىلىپ يېۋالغان ئىدى ئۇلار بۇ خورمىنى مەدىنەمدىن. مەدىنەم ئېلىۋالغان شۇ خورمىنىڭكى شۇ ئۇرۇقچىسىنى شۇ تاپتى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ۋاي، بۇ دېگەن يەسرىبنىڭ خورمىسى ئىكەن. ئۇنداق بولغان جەزمەن بۇلار ئاشۇ مەدىنەمدىن كېپتۇ، دەيدۇ. دېگەندىكىن، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەگىشىدۇ ئۇلار. مانا، ئەگىشىدۇ ئۇلارنىڭ ئىزىغا نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. ھەتتاكى يېتىدۇ ئۇلار، ئۇلارغىچۇ يېتىشىۋالىدۇ. قوشۇلۇۋالىدۇ، يەنى يېتىشىۋالىدۇ. ئەمدى يېتىشىۋالغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ پەس ئۇ ۋاقىتتاكى مانا يېنىۋىدى ئاسىم. ۋە ئاسىمنىڭكى ئەسھابلىرى مانا نېمە قىلدى؟ ئۇلار بېقىنىدۇ ئۇ پەتپەت دېگەن بىر ئېگىز بىر تاغنىڭ ئۆزىگە شۇ يەرگە چۈشۈپ بېقىنىۋالىدۇ. يەنى مانا يېتىۋىدى ئاسىم، ئاسىم ئەسھابلىرى. مانا يېتىۋىدى دېگەن گەپ، ئۇ گەپنىڭ ئۆزى ئۇ يەرگە يېتىپ، شۇ يەرگە ئۇچۇقۇشۇپ قالىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بۇلار كەلگەندىكى دەرھال ئېگىز، پەتپەت دېگەن ئېگىز دېگەن جاي، ئېگىز بىر تاغقا شۇ يەرگە چىقىۋالىدىكەن. چىقىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كېلىدۇ قوم. ئەمدى ئۇقۇپ قالدى دەپ، ئاياغ چىقىپ ئۇقۇپ قالدى دەپ بۇلار. شۇنىڭ بىلەن قارشىۋالىدۇ بۇ قوم، ئۇلارنىچۇ قورشىۋالىدۇ ئەتراپتىن. قورشىۋېلىپ ئۇلار دەيدىكى، لكم العهد والميثاق إن نزلتم إلينا ألا نقتل منكم رجلا دەيدۇ. بىز سىلىگە بىز نېمە بېرىمىز؟ ئەھدى ۋەدە بېرىمىز. جەزمەن كەسكىن ۋەدىچۇ قىلىمىز. ئەگەر چۈشسەڭلار بىزگە، شۇ نېمىشقا، نېمىگە ئەھدى بېرىمىز؟ شۇكى سىلدىن ھېچقانداق بىر كىشى ئۆلتۈرمەسلىكىمىز ۋەدە بېرىمىز. قورقماڭلار، بىز ئۆلتۈرمەيمىز. بىز ئەھدى قىلىشتۇق، مىساق دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ ئاسىم، مانا بۇنىڭكى مەسئۇلى، ئەمما مەن بولسام، مەن چۈشمەيمەن، كاپىرنىڭكى بۇ ئەھدىسىگىچۇ چۈشمەيمەن دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسنىڭكى بۇنداق دېيىشنىڭكى ئۆزى، بۇ يەردە تارىخى ھازىرغىچە ئوقۇلۇشنىڭ ئۆزى مۇشۇنداق دەرس بار. شۇڭا كاپىرنىڭكى ئەھدىسىگە ھېچقانداق ۋاقىتتا ئىشىنىشكە بولمايدۇ. بىلىپ بولۇپمۇ مۇشۇنداق ئۇرۇش ھالەتتە بولغان، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىرلار ئالداپ، ئاندا بىزنىڭ تارىخىمىز شۇنداق بولدى يا، جىق. ئۇنى ئالدىدى، نېمە قىلدى، ۋاي قىلمايمىز، ئەتمەيمىز، ئاندىن كېيىن يەنە بوۋاتىدۇ، يەنە ئۇندىن كېيىن قانداق قىلىۋاتىدۇ؟ تۇتۇپ، سولاپ، ئۆلتۈرۈپ، شۇنچە قىلىۋاتىدۇ. بۇنى دەرس ئالمايمىز. مانا بۇ ئادەم شۇنداق دېدى، مەن كاپىر ئادەمنىڭكى ئەھدىسىگە مەن ئۇ چۈشمەيمەن ئۇنىڭ دېگەن گېپىگە. ئۇ نېمە يالغانچى، كاپىر شۇ. ئۇنىڭدا نېمە يوق ئۇنىڭدا؟ كاپىرلاردا ھېچقانداق دۇنيادا خەلقئارا مۇنداق قىلغان بىلەن ئۇنىڭدا ھېچقانداق ئەھدى ۋەدە يوق ئۇلار. ھازىر ئەمدى دەل ئەكس بولۇپ قالدى. ھازىر خەۋەرلەرگە قارىساق يەنە مۇسۇلمانلارنىڭ ئەھدىسىگە ئىشەنمەيدىغان بولۇپ قالدۇق ئەمدى. شۇنىڭ بىلەن، ئى ئاللا، ئەمدى ئۆلىدىغاننى ئۇقۇپ، خەۋەر بەرسە بىزدىن سىلىنىڭكى پەيغەمبەرگە بىزدىن شۇ خەۋەر بەرسىلە. مۇشۇنداق تۇتۇلۇپ قالدى، ھازىر ئۆلىدىغان بولدى دەپ خەۋەر بەرسىلە. دېدى. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن ئۇرۇشتىلار ئۇلار، ئۇلار بىلەن ئۇرۇشتى، ھەتتاكى ئۆلتۈردىلەر ئۇلار ئاسىمنى. مانا يەتتە نەپەر ئادەمنىڭ ئىچىدە ئاسىمنى ئۆلتۈرۈۋەتتى. 10 ئادەم ئىكەن بۇلار. شۇنىڭ بىلەن، ئوق ياۋ بىلەن نېمە قىلىۋەتتى؟ ئوق ئېتىپ ئۆلتۈرۈۋېتىپتۇ ئەمدى. ھەممىسى مەرگەنگەندە 100 دانە ئادەمنىڭ ھەممىسى. شۇنىڭ بىلەن قېلىپ قالدى خۇبەيب، زەيد ۋە يەنە بىر ئۈچ ئادەم قېلىپ قالدى. شۇنىڭ بىلەن بەدى ئۇلار بۇ ئۈچ ئادەمگە يەنە ئەھد مىساق بېرىپتۇ. ئۈچەڭمۇ نېمە قىلما. چۈنكى بۇلار ئەمەس ئۆلتۈرۈش ئەمەس. بۇلار ھەممىنى تۇتۇۋېلىپ، ئارقىدا شۇ ئۇھۇد ئۇرۇشى، بەدر ئۇرۇشى ئۆلتۈرۈۋاتقان ئاشۇ ھېلىقى ئۆزىنىڭكى باشلىقلىرى ئادەملىرى بار. بۇنىڭكى قاتارىدا قىساس ئېلىش. قىساس ئۆلتۈرۈش. جامائەت كۆرسە كۆردۈڭمۇ، بىز مانا قىساس ئالدۇق دەپ دېيىش. شۇنىڭ بىلەن بۇنىمۇ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇلار، مانا ئۇلارغا ئەھدىنى بېرىۋىدى، ئەھدى بىلەن مىساقنى. ئۇلار ئۇلارغا كاپىرنىڭ قېشىغا ماقۇل دەپچۇ چۈشتى. چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى ئورۇن ئېلىۋىدى. بۇ كاپىرلار بۇ مۇسۇلماندىن ئۈچ ئادەمنى ئورۇن ئېلىپ، يا رەسمەن كۈچ يېتىدىغان مۇنداق ھالەتكە كېلىۋىدى. شۇڭا قانداق بولدى؟ مانا يەشتىلەر، ئۇلار ئۆزىنىڭكى ئوقيالىرىنىڭكى تارىلىرىنىچۇ ياشتى. ئوقيادا تارى بار ئەمدى. مۇنداق ژىپ. شۇ نېمە ئەۋتار دەيدۇ، تارا. شۇنى ئاپىرىپ ئەمدى يەشىپچۇ يەشتى. يەشكەندىن كېيىن، شۇڭا چىگدىلەر، باغلىدىلار، ئۇلار ئۇلارنى شۇ تارى بىلەنچۇ ھەممىسىنى قولىنى باغلىدى. باغلاپ دېدى، ئۈچىنچى كىشى، يەنى ئۈچىنچى ئادەمنى كىم دېمىدى يا، ئۈچىنچى كىشى دېدىكى، مانا، ئۇ ئىككىسى بىلەن بولغان ئۈچىنچى كىشى دېدىكى، مانا بۇ بىرىنچى قېتىملىق قىلغان خىيانەت بۇ. دەپ ئۇنىمىدى بۇ ئادەم، ئۇلارغا ھەمراھ بولۇشقا ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن ئۇلار بۇنى، بۇ ئادەمنى تارتتى ۋە ئۇلار بۇ ئادەمنى، مانا، ھەپىلەشتى. ئۇ ئۇنىڭغا نېمە بولۇشقا، ئۇ ئادەمگە ھەمراھ بولۇشقا نېمە قىلىپ ھەپىلەشتى. تارتسىمۇ تارتىپ يۈرۈپ، بىز بىلەن ھەمراھ بولۇپ ماڭ دەپ. ئۇ ئادەم ئۇنى قىلمىدى. ياق، ماڭمايمەن دەپ ئۇنىمىدى. ئۇنىمىغاندىن كېيىن ئۇ ئادەم، بۇلار ئۇنى ئۆلتۈرۈۋەتتى. شۇنىڭ بىلەن ئۆلتۈرۈۋاتقان ئىككىسى كەپ قالدى يا، مانا ئېلىپ ماڭدى ئۇلار خۇبەيب ۋە زەيد دېگەن ئادەمنى مانا بىللە ئېلىپ ماڭدى. ھەتتاكى مانا ئۆزىنىڭ مەھەللىسىگە ئەكەلدى، ئۇ يەردە تۇردى، ئۇندىكى ساتتى ئۇلار. بۇ ئىككىسى مەككىدە ئاپىرىپ سېتىۋەتتى. سېتىۋاتقاندىن كېيىن مانا سېتىۋالدى خۇبەيب بولغان ئادەمنىڭ ئۆزى بەنۇ ھارىس بىن ئامىر بىن نەۋفەل دېگەن، مانا ھارىسنىڭ بالىلىرى بۇنى سېتىۋېپتۇ. ۋە بولغان ئىدى خۇبەيب ئۇ، مانا ھارىسنىڭكى ئۆزىنى ئۆلتۈرگەن ئىدى بەدر كۈنىچۇ، ئۇنى 70 ئادەم قاتارىدا شۇنى ئۆلتۈرگىنى باركەن. شۇنىڭ بىلەن تۇردى بۇ خۇبەيب ئۇلارنىڭ قېشىدا ئەسىر ھالەتتە تۇرۇپتۇ. تۈرمىدە. ھەتتا ۋاقتىكى مانا بىرلىككە كېلىۋىدى ئۇلار، ئۇلارنى ئۇ خۇبەيب ئۆلتۈرۈشكە بىرلىككە كېلىۋىدى. شۇنىڭ بىلەن بىر كۈنى شۇنداق ئەسىردە تۇرۇپ بىر ئايالنىڭكى ئۆيىگە شۇ يەرگە سولاپتىكەن. شۇنىڭ بىلەن ئۆتنە ئالدى ئۇ خۇبەيب بىر ئۇستۇرنى، مانا ھارىسنىڭ قىزلىرىنىڭكى بەزىسىدىن بىر ئۇستۇرنى نېمە قىلدى؟ ئارىيەتچىگە ئالدى. مۇسا دېگەن ئۇستۇر. مانا بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ تازىلايدۇ. ئۇ شۇ ئۇستۇر بىلەن ئۆزىنىڭكى نېمىلىرىنى، ئۆرەت جايلىرىنى. ئىستەھەددە دېگەن گەپ، يەنى چۈشۈرىدۇ، شۇ ئۆرەت جايلىرىنىڭ ئۆزىنى دېگەن گەپ. ئەمدى شۇنىڭ بىلەن ھە ماقۇل دەپ بۇ ئايالنىڭكى ئۆزى ئۇ كىشىگە ئۆتنىچۇ بەردى. بېرىپتۇغۇ دېسە، بېرىپتۇ ئۇ ئايال. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئايال، ئەمدى كېيىن بولغان بۇ ئەھۋالنى دەپ. شۇنىڭ بىلەن مەن بىر كۈنى دەيدۇ، غاپىل بولۇپ قاپتىمەن، مەن ئۈچۈن بولغان بىر كىچىك بالىدىن غاپىل بولۇپ قاپتىمەن. شۇنىڭ بىلەن ئۆمىلەپ باردى بۇ بالا، ئۇ نېمىنىڭ قېشىغا، مانا خۇبەيبنىڭ قېشىغا ئۆمىلەپ، دەرەجە دېگەن مۇشتاق ھېلىقى ئۆمىلەپ بارغاننىڭ ئۆزىنى دەيدۇ. شۇ يەرگە كېتىپتۇ دەيدۇ. ھەتتاكى كەلدى، بۇ بالا ئۇ خۇبەيبنىڭ قېشىغا كەلدى، ئۇندىن كېيىن بۇ خۇبەيب ئۇنى ئۆزىنىڭ يوتىسىغا ئولتۇرغۇزۇپتۇ. ئولتۇرغۇزغاندىن كېيىن بۇ ئايال بۇنى كۆرگەندىن كېيىن مانا ئالاقزادە بولۇپ كەتتى، بىر ئالاقزادە بولماقلىقىكى بۇنى مانا خۇبەيب مەندىن تونۇپ ئۇقۇپ قالدى دەيدۇ. قولىدا ئۇستۇر، كىچىك بالا بۇ يەرگە كەلگەن، ئاپىرىپ بالىنى تۇتۇپ، يا بۇنى ئۆلتۈرىمەن، يا مېنى قويۇۋەت دېسە بولىدىغان گەپ. ئۇنداقچۇ شۇنداق قىل دەيدۇ. ۋاھالەنكى ئۇنىڭ قولىدا ھېلىقى ئۇستۇرچۇ بار. شۇنىڭ بىلەن دېدىكى، خۇبەيب، ئايا، مەن بۇ بالىڭىزنى ئۆلتۈرۈشتىن قورقامسىز؟ دەپتۇ. دەپ شۇ گەپنىچۇ دەپتۇ. دەپ خۇبەيب دەپتىكى، بولمىدى مەن شۇكى قىلغايمەن بۇ ئىشنى ئىنشائاللا. مەن بۇ ئىشنىچۇ مەن قىلىدىغان ئادەم ئەمەس. دەيدۇ. دېمەك، ئىمان دېگەن مۇشۇ ئەمدى. شۇ، شۇ. ئەمدى چۈنكى نېمىشقا؟ بۇ خوتۇننىڭكى ئۆزى كاپىر بولسىمۇ، بۇنىڭغا ئىشىنىپ، ھېچقانداق بىر ئەسكىلىك قىلمايدۇ دەپ، ئانىغا ئىشىنىپ، مۇئمىن مۇسۇلمانلار، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىگە، خۇبەيبكە بۇنى بەرگەن گەپ. ئىشەنگەندىن كېيىن ئۇ ئادەمگە خىيانەت قىلىشقا بولمايدۇ. ھەر قانداق ۋاقىتتا مەن كاپىر بولغان مۇسۇلمان بولۇشقا. شۇڭا ئىسلام دىنىمىزدا خىيانەتنىڭكى ھەر قانداق تۈرىنىڭكى ئۆزى نېمە؟ ھارام. شۇنىڭ بىلەن بىرتى بۇ ئايال كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە دەيتتى، كۆرمىدىم مەن بىر ئەسىرنىكى ھەرگىز ياخشىراق، خۇبەيبتىن ئەڭ ياخشى بىر ئەسىرنى مەن كۆرمىدىم تارىخىمدا. چۈنكى بۇ ئايال كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مۇسۇلمان بوپتىكەن. شۇ ۋاقىت دەپ بېرىۋاتقان گەپ. قانداق دېسە، جەزمەن كۆردۈم مەن بۇ خۇبەيبنى يەيدۇ بىر كۈنى، مانا يۈزۈمنىڭكى ساپىدىن. مانا بۇ يەردە قېتىپ دېگەن نېمە؟ ساپ، يۈزۈمنىڭكى سېپى شۇ. شۇندىن ئۈزۈمنى يەۋاتقانلىقىنى كۆردۈم. ۋاھالۇكى يوق ئىدى مەككىدە شۇ كۈندە ھېچقانداق بىر يوق قىشلىق بىر دەۋر ئىدى. بىر ئۈزۈم يەۋاتقاننى كۆردۈم. ۋە جەزمەن، ۋاھالۇكى جەزمەن بولمىسا بۇ مانا باغلانغۇچى ئىدى، نېمىدە؟ تۈمىدە. تۈمىدە باغلانغان بىر ئادەم. ئۆزى بۇ يەرگە چىقىپ يەپ ئەكەلەمدىكى دېسەك باغلانغان. بارمىكى بۇ يەردە ھازىر بازاردا بارمىساك، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىش دەۋرى ئۈزۈم يوق. مۇشۇنداق بىر دەۋردە ئۈزۈم يەۋاتقاننى كۆردۈم. شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئايال، ئەمەس ئىدى بۇ يەۋاتقان نەرسە پەقەت مەن ئۇ كىشىگە ئاللا تائالا بەرگەن رىزىقى. شۇ دەيدۇ. بۇ نېمە؟ ئەۋلىيا. نېمە بۇ ئەۋلىيا؟ ئەمدى مانا مۇشۇنداق، مانا چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرىنىڭكى ھەممىسى نېمە؟ ئەۋلىيا. بىز مانا مۇشۇنداق بولساق، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بىز شۇنداق بىزنىڭ قولىمىزدا كارامەت نېمە بولىدۇ؟ بولىدۇ. كارامەتچى نېمە قىلىدىغان گەپ؟ بولىدىغان گەپ. ئەمما بىزنىڭكى ئىمانىمىز دەپ ھېسسىيات ياكى بولمايدۇ، دورامچىلىق بولغاندىن كېيىن، ھەقىقىي بولمىغاندىن كېيىن، شۇڭا ئاندىكى بۇنداق ئىشلار بىزگىچۇ بولمايدىغان گەپ. نېمىشقا؟ بىزنىڭكى ھېسسىيات ياكى بولمايدۇ، مەلۇم بىر نېمە ئىشنىڭ جەھىتىدىن بولىدۇ. بولغاندىكى بۇنداق ئىشنىڭچۇ بولمايدۇ. چۈنكى ئەۋلىيالارنىڭكى ئۆزىنى جەزمەن ئاللا ئىگە بولۇپ، ئۇنى ھەر خىل ئىشلار بىلەن ئۇنى قۇتۇلدۇرۇپ ئىكرامچۇ قىلىدىغان گەپ. كارامەت دېگەن ئۇلۇغلاش ئىش دېگەن گەپ بولىدۇ. بۇنىچۇ بېرىدۇ. شۇڭا مانا قاراپ باقساق، بىزدىكى ئۇيغۇرلارنىڭ ئۆزىمۇ مانا، ھوي، مەن ئاشۇ جىھاد قىلىمەن، مەن مۇھاجىر بولۇپ، زادى ئاللانىڭ دىنى ئۈچۈن كۈرەش قىلىمەن دەپ چىقىپ قالغان ئادەملەرنىڭ ئۆزى قاراپ باقساق، قانداق بولدى؟ كىچىككىنە بىر ئىش بوپتۇ، مانا ئالاقزادە بولۇپ بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى چىقىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىرادىسى، ئۆزىدىكى نىيىتى، ۋەدىسى ۋە ئەھدىسى خىلاپ ھالەتتە مانا كەلگەن يەرنىڭ ئۆزىدىن قانداق بولدى ھازىر؟ مانا چاڭ توزاڭدەك توزۇپ كەتتى ھازىر. قېلىپ قالغىنى ناھايىتى ئاز قېلىپ قالدى. قالغانلىرىچۇ؟ دېمەك، ئۇلارنىڭكى چىققان ۋاقتىنىڭ ئۆزىدىكى بۇ ئاللانىڭ دىنى دەپ ھىجرەت قىلدىم دەپ چىققىنىنىڭ ئۆزىچۇ توغرا ئەمەس، ساختا. كىچىككىنە جاپاغا چىدىيالماي، كىچىككىنە ما يەردە پۇل بېرىدىكەن، پۇل باركەن دەپ خەقنىڭكى گېپىگە ئاساسەن ئالدىنىشىلا ئاشۇ تەرەپ-تەرەپكە ئۆلۈمگە قارىماي، ھەتتاكى قېزىلىپ، ما يەردە تۇتۇۋالىدىكەن دېسىمۇ ئۇنىماي كېتىپ بارغاننى كۆرۈۋاتىمىز. توغرا، بارسا مەيلى، ئۆزىنىڭ نېمىسى. لېكىن ئۆزىنىڭ ئېتىقادى ۋە نېمىسىگە نېمە مۇۋاپىقچۇ ئەمەس. ئەمدى بارمىسا بولمايدىكەن، ئۇ چاغدا مەجبۇركەن، ئۇ قولىدا بىر نەرسە يوق ياكى بىخەتەر ئەمەس دېگەنلىكتە بۇ گۇمان ئەمدى ھەممىسى. بىخەتەر، بۇ يەردە بىر باشقا بىر نەرسىمۇ يوق. ئۆزىنىڭ گۇمانى، بەرمىدى. بەرمىسە نېمە ئىش قىلىدۇ؟ ھە، بېرىدۇ، بېرىۋاتقان ئادەملەر بار، بەرمىگەن نەرسىنى. ئەمدى شۇڭلا بۇ ئىش مۇنداق بولدى دەيدۇ ئەمدى. شۇڭلا ئېلىپ چىقتىلار بۇ خۇبەيبنى سېتىۋالغان ئادەملەر خۇبەيبنى ھەرەمنىڭكى دائىرىسىدىن ئېلىپ چىقتى. چۈنكى ھەرەمنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئۇ ئادەم ئۆلتۈرۈش چوڭ گۇناھ. بۇنى بار نېمە كاپىرمۇ بىلىدىغان گەپ. قىلساق بولمايدۇ دەپ، ھۆرمەتلەپ. شۇنىڭ بىلەن ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن ھەرەمنىڭ سىرتىغا چىقىپ ئۆلتۈرىمىز دەپ شۇ ئىشنى شۇ قىلدى. دېگەندىن كېيىن دېدى خۇبەيب، تەرك ئېتىڭلار مېنى، ناماز ئوقۇۋالغايمەن، ئىككى رەكەت ناماز ئوقۇۋالاي. ئۆلتۈرۈشنىڭ ئالدىدا دەپتۇ. ئەمدى ماقۇل دەپ بۇ كاپىر مەست بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئىنسانلار ماقۇل ناماز ئوقۇۋالساڭ مەيلى دەپ ھازىرقىدەك مەينەت كاپىرنىڭكىدەك ھەتتاكى ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا قىلغۇزمايدىغان مۇشۇنداق پەس مىللەتچۇ بار ھازىر ئەمدى. مانا بىز كۆرۈۋاتىمىز، بىز قىلىۋاتىدۇ. ماۋۇ ھەرقانچە كاپىر بولسىمۇ، ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادى ئاشتاق بولسىمۇ، ما يەنە بىر ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىغا ھۆرمەت قىلىپ قىلىۋاتقان گەپ ما كاپىرلار. سەل مەرد. شۇنىڭ بىلەن ئاندىكى قايتتى، بۇ ناماز ئوقۇپ بولۇپ، بۇ خۇبەيب ئۇلارغىچۇ قايتتى. قايتىپ دېدى، ئەگەر شۇنىڭكى قورغىنىشى بولمىغان بولسا ئىدىكى كۆرسىلەر، شۇنىڭكى جەزمەن، مانا يوق، مەندە ھېچقانداق بىر قورقۇنچ يوق ئۆلۈمدىن. ئۆلۈمدىن مەندە نېمە يوق؟ بىر قورقۇنچ يوق. مۇشۇنداق ئەھۋاللارنى ئەگەر شۇ كۆرۈش ئەھۋالى، كۆرۈشۈڭنىڭ ئۆزىدە بىر قورقۇنچ ئەھۋاللار بولمىغان بولسا ئىدى، ئەگەر مۇشۇ مەن نېمە قىلىۋالتىم، نامازنى زىيادە قىلىپ ئۇزۇن ئوقۇۋالتىم. مۇشۇ ئىش سىلىنى قانداق قىپتۇ ھازىر؟ ماۋۇ ئۆلۈمدىن قورقۇپ شۇ ناماز ئوقۇيمەن دەپ ھازىر نامازنى ئۇزۇن ئوقۇۋالدى دەيدىغان بىر ئىش قورقۇنچلۇق ئەھۋاللار بولمىغان بولسا ئىدى، مەن نېمە قىلتىم مەن؟ نامازنى ئاشۇ تازا ئۇزۇن ئوقۇۋالتىم. مەن ئۇنداق قىلمىدىم. دەيدۇ. شۇنىڭ بىلەن بولدى، بۇ ئىككى رەكەت ناماز ئوقۇش ئۆلۈمنىڭكى ئالدىدا، مانا ئىككى رەكەت نامازنى يولغا قويغان كىشىنىڭكى بىرىنچىسى ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا مانا كىم بولدى؟ خۇبەيب بولدى. ھازىر ئۇنداق ئىش يوققۇ، بىزنىڭ بىر مىدىرغا قويمايدۇ كۈيدە. ئاندىن كېيىن دېدى، بۇ خۇبەيب، ئى ئاللا، مانا جۇغلىسىلا ئۇلارنى سان جەھەتتە جۇغلىسىلا. يەنى ئۇلارنى سان قانچىلىك بولغان بولسا، ھەممىنى نېمە قىلىپ، ھېسابلاپ، ھەممىنى ھالاك قىلسىلا. ئاندىن كېيىن دېدى، شېئىر ئوقۇپ. ما أبالي حين أقتل مسلما على أي شق كان لله مصرعي. وذلك في ذات الإله وإن يشأ يبارك على أوصال شلو ممزع. پەرۋا قىلمايمەن دەيدۇ بۇ خۇبەيب. ما أبالي. بالا يۇبالى، پەرۋا قىلمايمەن. پەرۋا قىلدى، يەنى ئەھمىيەت بەردىم. ئەھمىيەت بەرمەيمەن. يەنى پەرۋا قىلمايمەن. ئۇ بىر ۋاقىتتىكى مەن ئۆلتۈرۈلدۈم، مەن مۇسۇلمان ھالەتتە ئۆلتۈرۈلدۈم. قايسى ھالەتتىكى، بۇنىڭغا مەن نېمە قىلمايمەن؟ مەن مۇسۇلمانلا بولۇپ، ئاللاغا بويسۇنۇپ ئۆلسەم، قانداق ھالەتتە بولۇشى قەتئىي پەرۋا قىلمايمەن. يا كاپىرنىڭ تۈرمىسىدە ئۆلىمەنمۇ، ياكى دېڭىزدا ئۆلىمەنمۇ، ياكى ھايۋاناتلار يەپ كېتىپ بۇنداق ئۆلىمەنمۇ، ياكى بولمايدۇ بىر يەرگە چۈشۈپ كېتىپ ئۆلىمەنمۇ، ھېچقانداق پەرۋايىم پەلەك. چۈنكى ئاللا نەدىلا بولسا، يەنە قانداق قىلىدۇ؟ ئۇنىڭغا يەنە قەبرىنىڭكى ھاياتىنى بېرىپ، ئاللا شۇنىڭغا قادىر. ئۇنىڭدىن كېيىن ئاللا يەنە قىيامەتتە شۇ يەردىن نېمە قىلىدۇ؟ يەنە تىرىلدۈرۈپ چىقىدۇ. ئوخشاش. قايسى ھالەتتىكى بولسۇن، ئۇ قايسى ھالەتتىكى بولسا، قايسى تەرەپكە بولسۇن، مانا بولسىكى، ئاللا ئۈچۈن بولسا مېنىڭ يىقىلىشىم. مېنىڭكى يىقىلىشىم ئاللا ئۈچۈنلا بولسا، مەن قايسى ھالەتتە بولۇشتىن قەتئىينەزەر، مەن مۇسۇلمان بولۇپ ئۆلسەملا پەرۋايىم پەلەك. ماڭا ئەڭ مۇھىمى مۇسۇلمان دەيدۇ. چۈنكى بۇ ئىش ئىلاھنىڭكى زاتىدىدۇر. يەنى ئىلاھ ئۆزى نېمە؟ قادىر. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئىجرا قىلىشتا ئاللاچۇ قىلىدۇ. ئەگەر خالىسا ئۇ ئاللا، مانا بەرىكەت بېرىدۇ ئاللا، مۇشۇنداق پارچە-پارچە قىلىۋاتقان ئەزالارنى، ئاشۇ ئۇژۇنلىرىنى بىر-بىرسىگە نېمە قىلسا، ئۇژۇنلىرىنىڭكى ئاشۇنداق پارچە-پارچە بولۇپ كېتىشنىڭ ئۆزىدە ئاللا بەرىكەت بېرىپ، مانا بۇ كاپىرلارنىڭ ئۆزى پارچىلاپ ئېتىپ ئاشۇنداق قىلسىمۇ، ئاللا بۇنىڭ بەرىكەت بېرىپ، قايتىدىن قۇراشتۇرۇپ ئەكىرىپ، بۇ ھېسسىي كۆز مۇنداق ئەمەس، لېكىن مەنىۋى كۆزنىڭ ئۆزىدە ئاللا ئاشۇنداق قىلىدۇ. بۇنىڭ بەرىكەت بېرىپ، ئاندىن كېيىن بۇنى يەنە قايتىدىن ئەسلىگە ئەكىرىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئاللاچۇ بۇ ئىشنى قىلىدۇ دەيدۇ. دېمەك، مانا مۇشۇ زاتنىڭكى ئۆزى مانا ئىمان شۇ ھالەتكە كەلگەن گەپ. ئاندىن كېيىن تۇردى. مانا بۇ خۇبەيبنىڭ قېشىغا ئۇقبەت ئىبن ھارىس شۇنىڭ بىلەن ئۇنى ئۆلتۈردى. ۋە ئەۋەتتى قۇرەيش ئاسىمنىڭ قېشىغا. تا شۇكى كەلتۈرۈلگەن بىر شەيئىنى ئۇنىڭكى جەسىتىدىنكى تونۇيدۇ ئۇنى. ئەمدى بۇ يەردە ئاسىمنى ئۆلتۈرۈۋاتتۇق، ئاسىمنى ئۆلتۈرۈۋاتقان خۇبەيب بىلەن بىللە. ئۇنداق بولغاندىكىن شۇ قاتاردا، يەتتە ئادەمنىڭ قاتارىدا بۇنى ئۆلتۈرۈۋاتقاندىكىن، ئۇنداق بولغاندىكىن ئاشۇ قېپ قالدى يا، قېپ قالغاندىكىن شۇنىڭدىكى بۇ قۇرەيش كاپىرلىرى ئاسىم دېگەن كاتتا مەرگەن بولغاندىكىن بۇنى جىق ئادەم ئۆلتۈرۈۋەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئۆلتۈرۈۋاتقان ئىشەنمەي. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ تونۇيدىغان بىر پارچىسى ئەكەلگىنە، بىز بىر كۆرۈپ باقىلى دەپ بىر ئادەم ئەۋەتىپتۇ، بىر نەچچە ئادەمنى. ئەۋەتكەندىن كېيىن بولغان ئىدى ئاسىم مانا ئۇلارنىڭكى كاتتىلىرىدىن بولغان بىر كاتتا ئادەمنى بەدر كۈنىنىڭ ئۆزى ئۆلتۈرۈۋاتقان. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا ئۇ ئاسىمغا بىر سايىغا ئوخشاش بىر نەرسە ئەۋەتتى، نېمىدىن؟ دەپىردىن. نېمىدىن؟ ھېرىدىن. ھېرىغا ئوخشايدىغان ھېرىنىڭكى ئۆزى شۇنداق توپلۇم ھالەتتە ئاشۇنداق بىر ياق غۇژ قىلىپ قاپقارا بىر نەرسە ۋۇ قىلىپ نېمە قىلدى يا؟ قىلغاندىن كېيىن ئاش قەبرىنىڭكى، ئۆلۈكنىڭكى ئەتراپىدا ئاشۇنداق بىر نەرسە بولۇپ، ئاللا تائالا شۇ شەكىلدە بىر بۇلۇتتەك بىر نەرسە ئەۋەتىپتۇ. شۇ ئاسىمنىڭ قېشىغا. شۇڭا بۇ نەرسە ئۇنى ئۇلارنىڭ ئەلچىلىرىدىن قوغدىدى دەيدۇ. كەلتۈرمىدى دەيدۇ. ھېچقانداق بىر شەي كەلتۈرمىدى. شۇڭا كۈچ يەتمىدى ئۇلار، مانا ئاسىمدىن ھېچقانداق بىر نەرسىگە بىر پارچىسىنى ئېلىشقا كۈچى يەتمىدى. مانا ئاللا يولىدا شېھىت بولغان ئادەم مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەمىردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەمىر، نېمە؟ ئاڭلىدى بۇ ئەمىر جابىر رەزىياللاھۇ تائالا دەيدۇ. ئاندا بىر كىشىكى ئۆلتۈردى ئۇ كىشى خۇبەيبنى، ئۇ نېمىتى؟ ئەبۇ سەرۋەلە، ئەبۇ سەرۋەئە دېگەن كىشى ئىدى. ئاشۇ ئەكىرىپ سېتىپ، ئاشتاق ئەكىرىپ، ئايال ئۆلتۈرىمىز دەپ، ئاشۇ ئادەمنىڭكى ئۆلتۈرگەن ئادەم، ئاشۇ ئەبۇ سەرۋەئە دېگەن ئادەمكەن. ئەبۇ سەرۋە. ئەبۇ سەلەمە دېگەن ئادەمكەن. يەنە بەزەنلەر ھېلىقى بۇ ئادەمنى ئۆلتۈرگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇقبەت ئىبن ھارىس دېگەن ئادەم ئۆلتۈرگەنتى دەپ باشقا مۇھەددىس ئالىملار مۇنداق رىۋايەتمۇ باركەن. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. ئەۋەتكەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 70 ئادەمنى. يۇقىرىدىكى مانا 10 ئادەمنى جاسۇسلۇق، يەنى ئىستىخبارات توپلاش ئۈچۈن ئەۋەتكەن بۇ، ئۇ تۈگىشى تۈگىدى. ئەمدى بۇ يەردە زەكۋان دېگەن، رىئلى دېگەن ئاشۇ جايدا بولغان ئەھۋاللارنىڭ ئۈستىگە كەلدۇق ھەدىستە. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام 70 ئادەمنى بىر ھاجەت ئۈچۈن. بىر ھاجەت ئۈچۈن 70 ئادەمنى ئەۋەتىپتۇ. ئۇ قاۋۇ ئىكەن دېسە، ئاشۇ بەنى لەھياندىكى ئادەملەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، يا رەسۇلاللا، بىزگە بىر مۇشۇ دۈشمىنىمىزگە ياردەم قىلىش بىر ئادەم بەرگەن بولسىلا ئىكەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلار بىلەن كېلىشىپ، دىپلومات مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىن، ھە ماقۇل دەپ بۇلارغا 70 دانە قارا يىلان ئەۋەتىدىكەن. شۇ دۈشمەنلىرىڭىز مۇشۇنداق قان بولسا، بۇنىڭغا قارشى ھۇجۇم نېمە قىلىڭلار دەپ. مانا دېيىلىدۇ، ئۇلارغا قۇررا دېيىلدى. يەنى قارىيلار، چۈنكى قۇرئانى كەرىمنى قانداق قىلىپ تۆۋەندە ئەنە كېچىچە قۇرئان ئوقۇيدىغان، كۈندۈزلىرى ئاش دۈمبىسىلىرىگە ئوتۇن ئارتىپ كېلىپ، بازارغا ئېكىپ سېتىپ، مۇشۇنداق قىلىدىغان قارىيلار ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە قارىيلار دەپ ئالاھىدە ھۆرمىتى باركەن بۇلارنىڭ. شۇنىڭ بىلەن توغرا قىلدى. توغرا بولدى ئۇلارغا، مانا بەنى سۇلەيم قەبىلىسىدىن بولغان ئىككى قەبىلىنىڭكى ئۆزى ئۇلارغا شۇ يولدا توغرا بولدى. قاۋۇ رىئل زەكۋان دېگەن بۇ كىشىلەركى، مانا بىر قۇدۇقنىڭ قېشىدىكى دېيىلىدۇ ئۇنى بىئر مۇئۇنە. شۇ رىئل بىلەن زەكۋان بىئر مۇئۇنە دېگەن بابتىكى مانا ئۈچ بىر يەردە بولغان ئىش. شۇڭا دېدى ھېلىقى، قوم، قەسەم ئاللاغىكى، سىلىنى بىز نېمە قىلمىدۇق؟ ئىرادە شۇ قىلمىدۇق. بىز سىلىنى ئىرادە قىلمىدۇقكى، بىز ئۇ 70 ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا چىقسا، سىلىنى بىز ئۇرۇشىمىز ياكى بېسىپ كېلىمىز دېگەن، بىز سىلى ئۈچۈن كەلمىدۇق. جەزمەن بىز مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن بولغان بىر ھاجەتتە يولدا مېڭىپ چىقىۋاتقان ئادەملەر. نېمە ئۇ؟ مانا بۇ يەردە مىجتازۇن دېگەن ئىجتازا، يەزە، جاۋازا، يۈجاز ئۆتۈپ كەتتى. يەنى يولدا ئۆتىدىغان ئادەملەر بىز. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھاجىتى باركەن، شۇ ھاجىتىنى ئورۇندايمىز دەپ يولدا كېتىۋاتقان ئادەم بىز سىلىنى دەپ ئۇرۇشىمىز دەپ چىقمىدۇق، دەپتۇ. دېسىمۇ ئۇنىماي، بۇلار ئاندىكى ئۇنى ئۆلتۈرۈۋەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بىر ئاي بامدات نامىزىنىڭ ئۆزىدە دۇئايبەتچۇ قىلدى. مانا بۇ قۇنۇتنىڭكى باشلىنىشىدىكى بىرىنچىسى شۇ ئىدى. ۋە بېرىتۇق بىز شۇنىڭ بىلەن نېمە بولمىغان ئىدۇق، بىز نېمە قىلمايتتۇق، بۇندىن بۇرۇن قۇنۇت ئوقۇپ باقمىغانتۇق، دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇلئەزىز ۋە سورىدى بىر ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن قۇنۇت ئوقۇش ھەققىدىچۇ سوئال سورىدى. ئايا رۇكۇدىن كېيىن ئوقۇلامدۇ ياكى قىرائەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن شۇ ئوقۇپ بولغان ۋاقىتتا ئوقۇلامدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئەنەس، ياق، بەلكى قىرائەتنى ئوقۇپ بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن رۇكۇ قىلىشنىڭ ئالدىچە ئوقۇيمىز دەپتۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى ئەنەس، قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئاي رۇكۇدىن كېيىن مانا ھالىتىدىكى دۇئايبەت قىلىدۇ. ئەرەبلەردىن بولغان بىر قانچە قەبىلىلەرگە نېمە قىلىدۇ؟ دۇئايبەت قىلىدۇ. ئەمدى بۇ گەپنى ئىمام بۇخارىي بۇ بابقا ئا ئادەمنىڭ، ما ئادەملەرنىڭكى، ئىككىلىنىڭكى گېپىنى مۇنداق قىلىشى، چۈنكى بۇلارنىڭكى ۋەقەسىنىڭ ئۆزى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بىر ۋاقىت پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىپتىكەن. بىر ۋاقىتتا بولغان خەۋىرى شۇ چاغ يېتىپتىكەن. شۇ ئېتىبارەن ئىمام بۇخارىي بۇ يەردە ھەممىسى بىر بابقا تىزىپ ئەكېلىش شۇكەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن رىيال، زەكۋان، ئۇسەييە، بەنى لەھيان، مانا ياردەم تەلەپ قىلدىلار ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا دۈشمەنلەرنىڭ ئۈستىگە مانا ياردەم قىلىش ئۈچۈن ياردەمچۇ نېمە قىلدى؟ ياردەم تەلەپ قىلدى. شۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا مانا ئەنسارلاردىن بولغان 70 كىشىنىچۇ ياردەمگىچۇ بەردى. بېرىتۇق بىز ئاتايتۇق، مانا ئۇ كىشىلەرنى قۇررا دەيتۇق ئۇلارنىڭ زامانىدا. قۇررا، قۇررالاردىكى ئەھلى سۇپپە. ياشلاركەن بۇلار. قۇرئاننى ھەممىنى چۈشكە ئامان ياد ئېلىپ، ھاپىز ئىكەن. ئاتايتۇق، بېرىتلەر ئۇلار، مانا ئوتۇن تېرىتىلەر ئۇلار كۈندۈزلىرى، مانا ئۇ يەر بۇ يەردىن يىراق جاڭگالدىن ئوتۇن تېرىپ ئەكەلدى. ۋە ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ قورسىقىنى باقىمەن دەپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭ قورسىقىنى ئۆزى بېقىپ، مەن، مانا، مەن ھاپىز ياكى نېمە قىلىپ قويۇپ، جىممىدە بېقىپ ياتماي، كۈندۈزى بېرىپ ئىشلەپ، ئوتۇن ئەكىرىپ، مۇشتاق بازارغا ئەكىرىپ سېتىپ، ئۇنىڭ پۇلىغا ئاندىن كېيىن ئۆزى قورساق بىر نەرسە ئېلىپ يەپ، ۋە كېچىلىرى نېمە قىلدى؟ ئۇلار نامازچۇ ئوقۇيتتى. مانداق كىشىلەر ئىدى. ھەتتاكى ئۇلار مانا چىقتى، 70 كىشى. بىر مەئۇنە دېگەن جايغا يېتىۋىدى. ئۇلار ئۇلارنى ئۆلتۈرۈۋەتتى. ئۇلار ئۇلارغىچۇ خىيانەت قىلدى. مانا بۇ ئىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ يەتتى. يەتكەندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر ئاي دۇئا قىلدى، دۇئايبەت قىلدى. مانا قۇنۇت ئوقۇدى، ھازىرقى دۇئايبەت قىلىدۇ بامدات نامىزىدا ئەرەبلەرنىڭكى قەبىلىلىرىدىن بولغان بىر قانچە قەبىلىلەرگە. كىمگە؟ رەئل، زەكۋان، ئۇسەييە، بەنى لەھيانلارغا مۇشۇنداقچۇ دۇئاچۇ بەت قىلدى. دېدى ئەنەس، مانا ئوقۇيتتۇق، بۇ كىشىلەرنىڭ ھەققىدە بىر قۇرئاندىكى بولغان قۇرئاننى ئوقۇيتتۇق. يەنى قۇرئاندا بىر ئايەت چۈشكەن بۇ توغرۇلۇق. شۇ چاغدا ئۇنى ئوقۇيتتۇق شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇنىڭدىن كېيىن جەزمەن بۇ ئايەت كۆتۈرۈلۈپ كەتتى دەيدۇ. يەنى مەنسۇخ قىلىندى. مەنسۇخ قىلىندى. ئۇ قاتى دېسە، ئۇ مانا شۇتى. بەللىغۇ ئەننى قەۋمەنا ئەننە لەقىنە رەببەنە فەرەدىيە ئەننە ۋە ئەردانە دېگەن ئايەتكەن. بۇ ئايەت قۇرئاندا باركەن. بىز بۇنى ئوقۇيتتۇق. قۇرئان ئاي ۋەھىي دەپ. ۋەھىي بۇ. كېيىن ئاندىن كېيىن بۇ مەنسۇخ قىلىپ كۆتۈرۈلۈپ كەتكەن. ئۇ قۇرئاندا ئەمەس دەپ ئاللانىڭ بۇيرۇقى بىلەن. بۇ نېمىتى؟ يەتكۈزۈڭلار سىلەر بىزلەرگە، بىزدىن بىزنىڭ قەۋمىمىزگە شۇنىكى جەزمەن بىز بىزنىڭ رەببىمىزگە ئۇچقاچتۇق. رەببىمىز بىزدىن رازى بولدى، بىزنىمۇ رازى قىلدى. دېگەن ئايەتكەن. دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ توغرۇلۇق مانا ئايەت چۈشۈپتىكەن. بۇ مەنسۇخ قىلىنىپتۇ، ئەمما مەزمۇنى شۇكەن. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنداقكەن. كاتتا مانا كىشى. يەنە قاتادە رىۋايەت قىلىنىدۇ، بۇ قاتادە ئەنەس ئىبن مالىكتىن ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ھەدىس. شۇ قاتادىگە شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇنۇت ئوقۇدى بىر ئاي، بامدات نامىزىدا ھالىكى دۇئايبەت قىلىدۇ، ئەرەبلەرنىڭ قەبىلىلىرىدىن بولغان بىر قانچە قەبىلىگە. يەنى ئۇ قەۋم، ئەلا رىئل دېگەن، ئاش ئەلا ئەھيائىندىكى بەدەل. يەنى نېمىگە؟ رەئلىگە، زەكۋانغا، ئۇسەيگە ۋە لەھيان دېگەن مۇشۇ قەبىلىگە. بۇ خىيانەت قىلىپ، ئاشۇنداق چوقۇپتىكەن. زىيادە قىلدى خەلىپە. ھەدىس بايان بىزگە ئىبن زۇرەي. دېدى ئىبن زۇرەي، ھەدىس بايان قىلدى سەئىد، سەئىد بولسا قاتادىدىن. دېدى قاتاد. ھەدىس بايان قىلدى بىزگە ئەنەس. جەزمەن ئاشۇ 70 كىشىلەر ئەنسارلاردىن ئىدى. مۇھاجىر يوقكەن. مانا ئۆلتۈرۈلدى، بۇ كىشى بىئر مەئۇنە دېگەن جايدا ئۆلتۈرۈلدى، دەيدۇ ئەمدى. ئۆلتۈرگەن دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە قۇرئانەن دېگەن بىر گەپ بولغاندىكىن، بۇ يەردە قۇرئانە دېگەنگە كىتابەن دېگەن گەپ يۇقىرىقى گەپكە ئوخشاش دەيدۇ. يەنى بىز قۇرئاننى ئايەتتە، قۇرئاننى ئوقۇيتتۇق دېگەن گەپ، يەنى كىتابنى ئوقۇيتتۇق. قۇرئان بولغان كىتابچە ئوقۇيتتۇق دېگەن گەپ، كىتاب دېگەن مەنىدە دەيدۇ. ئىمام بۇخارىي مۇشۇنداق تەپسىر قىلغان بىر ئادىتى بار، شۇڭا تەپسىرچە ئوقۇۋاتقان گەپ. دېدى ئابدۇللا ئىبن ئەبى تەلھە، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەنەس شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەتتى. مانا ئەنەسنىڭكى ھامماكىسىنى، يەنى ئاپىسىنىڭكى ئىنىسى ياكى ئاكىسىنى، خال دەيدۇ. شۇنى ئەۋەتتى. ئۇ خال مانا ئۇممۇ سۇلايمى ئۈچۈن بولغان نېمىتى، ئۇممۇ سۇلايمىنىڭكى قېرىندىشى ئىدى. ئەر قېرىندىشى. ئۇممۇ سۇلايمى، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ نېمىسى، ئاپىسى بولىدۇ يەنى. ئاپىسى بولغاندىن كېيىن ئەنەس رەزىياللاھۇ بالىسى بولغاندىن كېيىن تاغىسى بولىدۇ. مانا 70 قوشۇننىڭ ئىچىدە ئۇ ئادەمنى نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ۋە بىرتى مانا مۇشرىكنىڭكى رەئىسى ئامىر ئىبن تۇپەيل دېگەن ئادەمتى. ئامىر ئىبن تۇپەيل دېگەن ئادەمكەن. مانا بۇ ئادەم ئەۋەتكەندىكى شۇنى ئۇنى تۇتۇۋېلىپ، ئۇ يەردە كېلىشىپ قىلىپ قالغاندىكى شۇنى كاپىرلارنىڭ ئۆزى مانا ئىختىيار بەرگەن بۇ ئادەم، بۇ كاپىر ئۈچ ئىشنىڭ ئوتتۇرىغا ئىختىيار بېرىپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپ. نېمە دەپتۇ؟ دېدى بۇ كاپىر، بولىدۇ سەن ئۈچۈن يېزا خەلقى سېنىڭ بولسۇن، سەن ئۇنى ئىدارە قىل. مەن ئۈچۈن شەھەر خەلقى مەن بولسۇن. شەھەرنىڭ ئىچىدە ھەممىنى مەن ئۈچۈن مەن باشقۇرىمەن، دەپتۇ. بىرىنچى شەرتىم بۇ. ئەگەر ماقۇل بولساڭ، ئۇ چاغدا ئۇرۇشمايمىز، ئۇنى ئۆلتۈرۈپ قىلمايمىز، دەپتۇ. ياكى بولىمەن، سېنىڭكى خەلىپەڭ بولىمەن. سەن ئۆلۈپ كەتسەڭ، سەن ھازىر ھاياتىڭ ۋاقتى بوپتۇ. ساڭا ئەگىشىپ قىلدى. ئەمما سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن سېنىڭكى ئورنۇڭغا مەن بولىمەن دەپتۇ. بۇ ئىككى. ياكى ساڭا مەن ئۇرۇش قىلىمەن، مانا نېمە بىلەن؟ ئەھلى غەتفان بىلەن. يەنى 1 مىليون ئادەم بىلەن. بىئەلپىن ئەلپىن. يەنى 1 مىليون ئادەم كى غەتفان قەبىلىسىگە كىرىپ، يىغىپ ئەكىرىپ ساڭا قارشى ھۇجۇم قىلىمەن. بۇ ئۈچ ئىشنىڭ بىرىنى ئىختىيار قىل دەپتۇ. شۇنىڭ بىلەن ئاشۇنداق گەپنى دەپ تۇرۇپتۇ، مۇشۇنداق قىلسام، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداق ئادەم ئەۋەتىدۇ يا، مۇشۇ گەپ دېيىلگەن گەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن مانا تائۇن كېسەل بولۇپ قالدى ئامىر، مانا ئۇممۇ پالاننىڭ ئۆيىدە. شۇ گەپنى دەپ قىپتۇ، ئۇنىڭدىن كېيىن تۇئىنە، بۇ يەردە ئامىرۇن دېگەن گەپ، يەنى تائۇن كېسەل، يەنى ۋابا كېسەل، يۇقۇملۇق كېسەلنىڭكى بىرسى بولغان بىر كېسەل، بىر خوتۇننىڭ ئۆيىدە تۇرغان ۋاقتى شۇ كېسەل يۇقۇپ، شۇ كېسەل بولۇپ كەپتۇ. دېدى شۇ ھېلىقى ئەنەس، ئۇ بولغان كېسەل نېمىتى؟ بىر غۇددە. بۇ بەز. بىر بەز بۇ كېسەلدۇر. مانا يېشىل تۆگە نېمە، ياش تۆگىنىڭكى ئاشۇ چۈشىدىغان بىر بەز كېسەل باركەن. بۇ بوينىغا چۈشۈپ قالىدىغان. شۇڭا بۇ كېسەل شۇنداق يۇقۇپ، يۇقۇپلا بوينى بىر يەرگە چۈشسە ئۆلىدىكەن دەرھال. بۇنىڭكى ئىسمىنىڭ ئۆزى غۇددە دەيدىكەن. غۇددە دېگەن نېمە دېگەن گەپ؟ ھازىرقى مۇشۇ ئادەملەرنىڭكى نېمە، ئاستى بېزى. ئاشقازان ئاستى بېزى شۇ. غۇددە دەيدۇ. شۇنداق بىر نەرسىگە، يۇمىلاق كىچىك، شۇ كېسەلكەن. شۇڭا ئاشۇنداق بولۇپ قالغاندىن كېيىن مېنى، ئالى پۇلاندا بولغان بىر ئايالنىڭكى ئۆيىدە بۇ يۇقۇم كېسەل شۇ يەردە شۇ بۇنىڭغا چۈشۈپ كەپتۇ. يۇقۇم كېسەل، ئاشۇ غۇددە دېگەن كېسەل. شۇنىڭ بىلەن بۇ ئادەم شۇ كېسەل بولۇپ قالغان ۋاقتىدا دەپتۇ بۇ كاپىر، كەلتۈرۈڭلار ماڭا مېنىڭ ئېتىمنى كەلتۈرۈڭلار، مەن ئاتقا مىنەي دەپتۇ. ھا ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئاتقا مىندى، مىنگەندىكى ئۆلدى بۇ، ئۆزىنىڭ ئېتىنىڭكى دۈمبىسى ئۆلۈپ قالدى دەيدۇ. ئا گەپنى دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىش شۇ بولدى. ئۇ شەرت قويغان ئۇ گەپنى شۇ تۈگەپ كەتتى. ئاندىن كېيىن مانا ھارام. ئۇممۇ سۇلايمنىڭكى قېرىندىشى بولغان ھارام دەپ ئىسىم باركەن ئۇ ئادەمنىڭ. ئۇ چاغدا ئۇ ھارام دېگەن ئىسلام دىنىگە كېلىشتىن بۇرۇن ئىسىم قويۇۋەردى ئەرەبلەر، نېمە بولسا. يەنى يىرتقۇچ ھايۋان دېگەندەك سابا دەپ قويۇپتۇ يا بىرسى. ئىشتە. مانا بۇ وهو رجل أعرج. مانا بۇ ھارام، ئۇممۇ سۇلايمنىڭكى قېرىندىشى بولغان ھارام دېگەن ئادەم بۇ ماڭدى. ئەمدى ماڭدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەردىن چىقىپ، ئۇمۇ ئاشۇلار قوشۇپ مېڭىپتۇ. ۋە يەنە بىر ئادەم، تۇكۇ ئادەمنىڭ يەنە بىرسى بار. ۋەھۋە دېگەن ئانىڭ يانىدا ئەمەس، ئۇ تۇكۇ ئەر كىشى ئىدى دېگەن گەپ. يەنە ماڭغان ئايال كىشىلەرنىڭ قاتارىدا يەنە بىر تۇكۇ ئادەم بارتى دېگەن گەپ. ئۇنىڭ زېمىرى شۇنىڭ يانىدا. ۋە بەنى پۇلاندا بولغان يەنە بىر ئادەم، ئۈچ ئادەم. ھارام، يەنە بىر تۇكۇ ئادەم، يەنە بىر ئادەم، ئۈچ ئادەم. بۇلىچۇ ماڭدى. مېڭىپ دېدى ھارام. ئەمدى ئۈچ مېڭىپ، ئىشتە قانۇن تۇرمىكەن. بۇنىڭدا سىلەر، يەنى كېيىن قوشۇپ ئەۋەتىپتىكەن ئەمدى. بۇنىڭدا سىلەر، ئاۋۇ، يەنى تۇكۇ بىلەن يېنىقى ئادەم دەپتۇ. بۇنىڭدا سىلەر يېقىنراق بولۇڭلار، يېقىنراق بولۇڭلار. ھەتتاكى مەن ئۇلارنىڭ قېشىغا شۇ كېلىمەن. ئاشۇ كاپىرلارنىڭ قېشىغا كېلىمەن. ئەگەر ئەمىنلىك بەرسە ئۇ ماڭا، يەنى ئامانلىق بەرسە، كەلسەڭ ھېچقانداق قىلمايمىز، ۋاي كەل دېسە، كۇنتۇم قەرىبەن. بولسا يېقىن بولسىلەر. ماڭا شۇ يېقىن كېلىپ، ھاما قىلىپ مېنىڭ قېشىمغا شۇ كېلىسىلەر. ۋە ئەگەر ئۆلتۈرسىلە ئۇنى، سىلەر كەلسە سىلەرنىڭ ھەمراھىڭلارنىڭ قېشىغا كېلىسىلەر. سىلەرنىڭ ھەمراھىڭلارنىڭ قېشىغا مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتىدۇ دەپ، قېلىپ قالغان باشقا ھەمراھلارغا بۇنى يەتكۈزىسىلەر، دېدى. كېلىپ شۇنىڭ بىلەن دېدى بۇ ھارام، ئايا ماڭا ئەمىنلىك بېرەمسىلەر، ئامانلىق بېرەمسىلەر؟ ئامانلىق بەرسەڭ يەتكۈزىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا نېمىسى، رىسالىتىنى مەن سىلەرگە يەتكۈزىمەن دەپتۇ. ھارام كېلىپ. شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن باشلىدى بۇ ھارام گەپ قىلىدۇ، ھارام ئۇلارغىچۇ گەپ قىلىدۇ. گەپ قىلغاندىن كېيىن ئىشارەت قىلدىلار، بۇ يەنە كاپىرلار بىر ئادەمگە، ئۆزۈم بولغان بىر ئادەم، يەنە بىر ئادەم ئىشارەت قىلدى قولىمدا بۇنداق. شۇنىڭ بىلەن كەلدى بۇ ئادەم، بۇ كاپىر ئادەم ھارامنىڭ قېشىغا، ھارامنىڭ ئارقىسىدىن كىرىپ ئۇنى سانچىدى دەيدۇ. نەيزە بىلەن سانچىپ ئۆلتۈرۈپتۇ ئەمدى. دېدى ھەممام، گۇمان قىلىمەن، مەن ئەنەس دېدى، ھەتتاكى يۈرگۈزدى. بۇ كاپىر شۇ ھېلىقى قىلىچنىڭكى ئۆزىنى، ئۇ يۈرگۈزدى، ئۇ ھارامغا قىلىچنى يۈرگۈزدى. يەنى يۈرگۈزۈپ ئۆتكۈزۈۋەتتى. ئا تەرەپنى تىقىپ، بۇ تەرەپكە ئۆتكۈزۈۋەتتى دەيدۇ. ئۆتكۈزۈۋاتقاندىن كېيىن دېدى ھارام، ئاللاھۇ ئەكبەر دەپتۇ. قوشۇپ كېتىپ. فۇزتۇ ۋە رەببىل كەبەتى. مەن ئەمدى نىجاتقا ئېرىشتىم، كەبىنىڭكى رەببى بولغان ئاللا بىلەن قەسەم. ئەمدى رەسمىي مەن نىجاتقا ئېرىشتىم، مەن جەننەتكە كىردىم دېگەن گەپ. شېھىت بولۇپ. دەپ شۇنداقچۇ دەپتۇ. شۇ بىلەن مۇشتاقچۇ بولدى. بولغاندىن كېيىن شۇنى قوشۇلدى، يەنە بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى قېلىپ قالغان 70 يەنە بىر ئادەم بار، ئۇنى قوشۇلدى. يەنە بىر ئۈچىنچى بىر ئادەم بار يەنە. شۇ بىلەن ئۆلتۈردىلەر ئۇلار، ئۇ قوشۇلغان 70 ئادەم ھەممىنى ئۆلتۈردى، ئەرەجدىن باشقا، توكۇدىن باشقا. توكۇ، ئۇ بىر يەردە قېلىپ كەپتىكەن ئۇ. ئۇ قېلىپ، ئۇ توكۇر ئادەم. بىردە بۇ توكۇر ئادەم تاغنىڭكى بېشىدا ئىدى. شۇ بىلەن چۈشۈردى ئاللا تائالا، بىزگە قۇرئانى كەرىمچۇ چۈشۈرگەن ئىدى. ئاندىن كېيىن بولدى بۇ، ئاللا چۈشۈرگەن، بۇ توغرا چۈشكەن، قۇرئانى كەرىم چۈشكەن بۇ نېمە؟ مەنسۇخنىڭ قاتارىدىن بولدى. ئۇ قاتى، «ئىننا قەد لەقىنا رەببەنا فەرەزىيە ئەننا ۋە ئەرزانا» دېگەن ئايەتتى. شۇنىڭ بىلەن دۇئا ئىبادەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا 30 كۈن، 30 كۈنچە دۇئا ئىبادەت قىلدى. رەڭ، زەكۋان، بەنى لەھيان، ئۇسەيگە. مانا ئۇسەي دېگەن قەبىلە ئانداق بىر كىشىگە بۇلار، ئۇ ئانداق بىر كىشى بۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئاسىي بولغان كىشىلەرتى. نېمىشقا؟ ئۇلارغا ماقۇل دەپ دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىپ، بۇ خاتىرجەم بولۇپ، ئۇ ھېچقانداق بىر نەرسە قىلمايدۇ دېگەندە خىيانەت قىلىپ ئۆلتۈرگەندىن كېيىن ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە بولدى ئۇ؟ مانا خىيانەتچى قىلدى دەيدۇ. ئاسىي بولدى دەيدۇ. جەزمەن بۇ سۇمامەت ئىبن ئابدۇللا ئىبن ئەنەس ئاڭلىدى، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى مانا سانچىلىۋىدى ھارام ئىبن مەلھانغا ۋە بىردە بۇ ھارام شۇ ئەنەسنىڭكى ھامما تاغىسىچۇ ئىدى. مانا بىر مۇئۇنە كۈنىدە. مانا قالە بىددەمى ھاكازا. قىلدى ئۇ، دېدى ئۇ قېنى بىلەن مۇشتاق دېدى دېگەن گەپ. قالىنىڭ جىق مەنىسى بار. مەسىلەن، ئىشارەت قىلدى، دېدى، قىلدى، ئەتتى دېگەن مەنىدە بار. ئۆزىنىڭكى كېيىن كەلگەن نەرسىگە قاراپ دەيمىز. مانا قىلدى بۇ ھارام، قاننى مۇشۇنىڭغا ئوخشاش قىلدى دەيمىز بۇ يەردە. قانداق قىلدى دېسە، مانا چاچتى بۇ ھارام ئۆزىنىڭ ھېلىقى تىقتى يا، ھېلىقى قىلىچ نېمە، نەيزىنىڭ ئۆزىنى تىققاندىكى شۇنىڭ بىلەن، بۇ قان چىقتى. قان چىققاندىكى چاچتى بۇ ھارام بۇ قاننى ئۆزىنىڭ يۈزىگە ۋە بېشىغىچە چاچتى. چاچراپ چىققاندىكى ئاپىرىپ يۈز كۆزىگە مۇشتاق سۈركىپ، مۇشتاق چېچىپ، ئاندىن كېيىن دېدى، پۇزتۇ ۋە رەببىل كەبەتى. مەن ئەمدى رەسمىي ئېرىشتىم، نىجاتلىققا ئېرىشتىم، رەب، كەبىنىڭكى رەببى بىلەن بولغان زات بىلەن قەسەم، دەپ كەتتى، دەيدۇ. چۈنكى ئۇ قان نېمە ئۇ؟ ئۇ قاننىڭكى ئۆزى مانا ئۇ قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ھەسەناتنىڭ قاتارىدا رەسمىي مانا ياخشى ئىشنىڭ قاتارىدا بولۇپ چۈشىدىغان گەپ. ھەم ئۇ بىزگە نىسبەتەن مۇنداق دەپ كۆرۈنگەن بىلەن ئىپار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، شۇنداق ياخشى پۇراقچۇ بولىدىغان گەپ. بۇنى ئۇنى بىلگەن ئادەم ئوقۇدى. بىلمىگەن ئادەمچۇ باشقا ئادەم قېنىدەك دەيدۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. شۇڭا يەردە يۈزىگە چېچىراپ، مۇشتاق سۈركەپ، مۇشتاقچۇ قىلىۋالغان گەپ ئەمدى. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، رۇخسەت سورىغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئەبۇ بەكىر، مانا مەككىدىن مەدىنەگە چىقىشتا ئۇ بىر زاماندىكى ئەبۇ بەكرىگە ئەزىيەت قاتتىق بولدى. ئەزىيەت قاتتىق بولغاندا، يا رەسۇلاللا، مەن مەككىدىن چىقىپ كەتسەم، ھىجرەت قىلىپ، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، نېمە ئەقىم، تۇپتۇغىن. دەپتۇ. دېگەندىكى ئەبۇ بەكرى دېدىكى، يا رەسۇلاللا، ئايا سىلەر مېنى ئۈمىد قىلىۋاتاملا، شۇكى رۇخسەت بېرىلگەن سىلىگە. سىلىگە رۇخسەت بېرىشنى ئاللا تائالا ھىجرەت قىلساڭ بولامدۇ؟ ھىجرەت قىل دەپ مۇشۇنداق رۇخسەت بېرىشنى سىلى كۈتۈۋاتاملا؟ دېگەندىكىن، ھە، دېگەندىكىن، ھە، دەپتۇ. بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. بۇرنىنى تارتىپ، جەزمەن مەن بۇنى ئۈمىد قىلىمەن دەيتتى. رۇخسەت بېرىشنى، مەن بۇ يەردە قالمايمەن، دەيدۇ. دېدى ئائىشە. شۇنىڭ بىلەن كۈتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكىر. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكىر كۈتۈپ تۇردى. بىر كۈنى ئاندىكى ئەبۇ بەكىر پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ بىر كۈنى چۈش ۋاقتى كەلدى. چۈش ۋاقتى كېلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىردى، قىچىرىپ دېدىكى، سېنىڭ قېشىڭدىكى ئادەمنى چىقىرىۋات، دەپتۇ. دېگەندىكى ئەبۇ بەكىر دېدى، بۇ جەزمەن بۇ ئىككىسى مېنىڭ قىزىم، باشقا ئادەم يوق. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا بىلەمسەن شۇنىڭكى جەزمەن شەن، مانا ئاللا تائالا، مانا، ئاللا تائالا جەزمەن ماڭا مەككىدىن مەدىنىگە چىقىپ كېتىشكە، مەككىنىڭ دائىرىسىدىن چىقىپ كېتىشكە رۇخسەت بەردى، بىلەمسەن؟ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى، يا رەسۇلاللا، ئەس-سۇھبەتە. ۋاي سىلەر، مېنىڭكى سىلىگە ھەمراھ بولۇشۇمنى ئىرادە قىلىۋاتاملا؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەس-سۇھبەتە، ھە، مەن نېمىنى، سېنىڭكى ماڭا ھەمراھ بولۇشۇڭنى ئىرادە قىلىۋاتىمەن. دېگەن گەپ. يەنى ئۇرىدۇ سۆھبەتە دېگەن گەپ. ما يۇقىرىدا ئەتۇرىدۇ سۆھبەتە دېگەن گەپ، ئەبۇ بەكرىنىڭكى گېپىدە. شۇڭا دېدى ئەبۇ بەكرى، يا رەسۇلۇللا، مېنىڭ قېشىمدا ئىككى دانە تۆگە بار. مەن جەزمەن بۇ ئىككىسىنى مانا مەككىدىن ھىجرەت قىلىپ چىقىش ئۈچۈن مەن تەييارلاپ قويغانتىم، دەپ، ئاندىن كېيىن ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىككىسىنىڭكى بىرىنى بەردىكى، ئۇ جەدا دەپ نېمە قىلدى، ئاتىلىدى. شۇڭا بۇ ئىككىسى بۇ تۆگىنى مىندى. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئىككى نېمىتى، ئۇ ئىككى دانە تۆگىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە بەردى. ئۇنى ئۆزى بىزگە مىندى. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھەدىيە قىلىمەن دېدى. ياق، پۇلغا بەردى دېگەن بۇ رىۋايەت، يەنى ئوخشىمايدۇ بۇ رىۋايەتلەر. ئەمدى شۇنىڭ بىلەن ماڭدى بۇ ئىككىسى، ھەتتاكى كەلدى ئۇلار غار ھىراغا. بۇ غار ئۆڭكۈر، مانا سەۋر دېگەن تاغدا ئىدى. شۇنىڭ بىلەن يوشۇرۇندى بۇ ئىككىيلەن بۇ ئۆڭكۈردە، پەس يوشۇرۇندى ئۈچ كۈن ئەمدى. شۇنىڭ بىلەن بولدى ئامىر ئىبن پۇھەيرە بولغان ئىدى، ئابدۇللا ئىبن تۇپەيل ئىبن سەخرە دېگەن ئادەمنىڭكى بىر قۇلى ئىدى. كى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى نېمىسى بولغان، مانا قېرىندىشى بولغان ئابدۇللانىڭكى بۇ قۇلى ئىكەن، خىزمەتچىسى ئىكەن. ئاپىسى ئۈچۈن. ئۇ بېرىپتى، مانا ئەبۇ بەكرى ئۈچۈن بىر تۆگە بارتى. بەس بېرىپتى مانا شۇ ھېلىقى غۇلام، مانا كەچتە بارتى شۇ تۆگە بىلەن مەككىگە. ۋە ئەتىگەندە، مانا ئەتىگەندە بارتى ئۇلارغا. ۋە ئەتىگەندە شۇ كېلىتتى. مانا بۇلار، ئاشۇ ئابدۇللا، ھېلىقى، ماۋۇ ھېلىقى غۇلامنىڭكى ئۆزى، ئاشۇ ئىككىسى ئايەردە ئۆڭكۈر تۇرغان ۋاقتىدا ئەتىگە ئاخشىمى كېلىپ، كاپىرنىڭ قېشىغا كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەتىگەندە كىرىپ، مۇشۇنداقچۇ قىلىتتى. ئايەردە كاپىرلار نېمە ئىش قىلدى بۇ خەۋەرنى ئۇقۇش ئۈچۈن. شۇنىڭ بىلەن تاڭ ئاتتۇرتتى. شۇنىڭ بىلەن ئەتىگەندە كېلىتتى بۇ غۇلام بۇ ئىككىسىگە. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ كىرىپ، ئاندىن كېيىن ئاستا كېتىتتى. خەۋەرنى دەپ. پەس بىلمەيتتى بۇ غۇلامنىڭكى ئۆزىنى، مانا پادىشاھلاردىن بولغان ھېچقانداق بىر كىشى بۇنى بىلمەيتتى. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ ۋاقىتتا چىقىۋىدى، مانا شۇ بۇمۇ ھىجرەت قىلىمەن دەپ چىقتى، بۇ ئىككىسى بىلەن بىللىچۇ چىقتى. ھالىتىكى مانا ئارقىدىن كېلىدۇ بۇ ئەبۇ بەكرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى بۇنىڭدىن، بۇنىڭدىنكى ئارقىسىدىنچە كېلىدۇ. يەنى بۇ يول باشلاپ ماڭىدىكەن. ئاشۇ نېمىگە، ئىككىيلەن ئارقىدىن ماڭىدىكەن. ھەتتاكى كەلدى بۇ ئىككىيلەن مەدىنىگە. شۇڭا ئۆلتۈردى ئامىر ئىبن پۇھەيرىنى بىئر مۇئەنە دېگەن كۈنى ئۆلتۈرۈلۈۋاتقان. 70 ئادەم قاتارىدا بارتى. شۇ بۇ ھەدىسنى دېيىشلىك سەۋەب، مۇشۇ سەۋەبتىن كەلتۈرۈپتۇ بۇ ھەدىستە. بىئر مۇئەنىگە ئالاقىدار بولغاندىكىن. ۋە ئەبۇ ئۇسامىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەبۇ ئۇسامە، دېدى ھىشام ئىبن ئۇرۋە، خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ئۇ ۋاقىتتاكى ئۆلتۈرۈلدى، ئاندا بىر كىشىلەركى بىئر مۇئەنە دېدى. ۋە ئەسىر ئېلىندى، ئۆمەر ئىبن ئەبى زۇمرىنى ئەسىرچۇ ئېلىندى. دېدى ئۇنىڭغا ئامىر ئىبن تۇپەيل، كىم بۇ؟ دەپتۇ. ھېلىقى كاپىرنىڭ بېشى. شۇ ئىشارەت قىلدى، ئۇ ئىشارەت قىلغان ئىدى ئۇ ئۆلۈك ئادەمگە. شۇ ئۇنى دېدى ئۇنىڭغا ئەمر ئىبن ئۇمەييە، مانا بۇ ئامىر ئىبن پۇھەيرە دەپتۇ. ئامىر ئىبن پۇھەيرە، ھېلىقى نېمە شۇ ئەنە. ئانىڭكى تاغىسى. ئامىر ئىبن پۇھەيرە ھېلىقى، ئانىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەمراھ بولۇپ ماڭغان ئادەمنىكى. ئادەم شۇ. شۇڭا دېدى ئۇ، جەزمەن مەن كۆردۈم مەن بۇنى، ئۆلتۈرۈلگەندىن كېيىن كۆتۈرۈلدى ئاسمانغا. ئاسمانغا كۆتۈرۈپ كەتكەن كۆردۈم دېدى كاپىر. ھەتتا جەزمەن ھەر ئاينى قارايمەن ئاسمانغا، بۇ ئادەملەر زېمىننىڭ ئوتتۇرىسى شۇ قارايمەن. زېمىننىڭ شۇ ئىككىسى ئوتتۇرىسى ئاسماندا شۇ ئۇچۇپ كېتىپ بارغىنى كۆردۈم دەپتۇ. ئاندىن كېيىن قويۇلدى بۇ ئادەمنى، شۇنىڭ بىلەن ئاندىن قويۇلدى دەپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇلارنىڭ خەۋىرى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ خەۋىرىنى، ئۆلگەن خەۋىرىنى شۇ باشقا كىشىلەر ئۇقتۇردى. ئۆلتۈرۈۋېتىپتۇ 70 ئادەمنى دەپ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلىنىڭ ھەمراھىڭلار، يەنى 70 ئادەمنىڭ ئۆزى، قارىيلارنىڭ ئۆزى، جەزمەن مانا مۇسىبەت يەتتى ئۇلارغا. مۇسىبەت يەتكۈزۈلدى. جەزمەن ئۇلار ئۆزىنىڭكى رەببىدىن نېمە قىلغان؟ سورىغان. مۇشۇ بىزگە نېمە قىلسا دەپ دۇئاسى شۇتى. شۇنىڭ بىلەن دېدى ئۇلار، ھەي رەببىمىز، بىزدىن بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا بىزنىڭ خەۋىرىمىز ئۈچۈن يەتكۈزسىلە. ئاندا بىر ئەمەسلىكى بىز رازى بولدۇق سىلىدىن ۋە سىلىمۇ بىزدىن رازى بولۇڭلار. مۇشۇنى بىزنىڭ قېرىندىشىمىزغا يەتكۈزسىلە دەپ دۇئا قىلغان. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئۇلاردىن نېمە قىلدى؟ خەۋەرچۇ بەردى. بولمىسا، ئۇلار ئۇ ھازىرقىدەك تېلېفون يوق، ھېچنېمە يوق. ئۇ دېگەن ئاۋۇ يىراق بىر يەر، ئۇ نەچچە كۈنلۈك. كەتكەندىن كېيىن ئاپىرىپ، 70 ئادەم ئاپىرىپ، ئۇ يىراق يەردىكىنى ئۆزىگە ئاپىرىپ، ئايەت بىر قانچە قەبىلە چىقىپ، ئۇ يەردە ئاپىرىپ تۇتۇپ، سولاپ، ئانى ئۆلتۈردى ئەمدى. كىم ئوقۇدى ئۇنى؟ ھەممىسى نېمىسى؟ شۇڭا مانا ئاللا تائالا پەيغەمبەر ئۇقتۇرغان مۇشۇنداق. ۋە مۇسىبەت يەتكۈزۈلدى شۇ كۈننىڭ ئۆزىدە ئۇلارنىڭ ئىچىدىكى، مانا ئۇرارە ئىبن ئەسما ئىبن سەلت. شۇڭا ئاتالدى. بۇ ئۇرۇۋىنى، مانا ئۇرۋە دېگەن ئادەمنى، مانا ئاتالدى ئۇرۋىنى شۇ ئىسىم بىلەنكى ئۇرۋەت ئىبن ئەسما ئىبن سەئد دەپ، نېمە دەپ ئاتىلىپتۇ؟ ئۇرۋەت ئىبن زۇبەير دەپ ئاتىلىپتۇ. چۈنكى ئادەمنىڭ ئۆزى ئايەت بولمىسىمۇ، كېيىن باشقا يەردە بولغاندىكىن شۇ قاتاردا بولۇپ قالسۇن دەپ. ۋە مۇنزىر ئىبنى ئەمرنى ئاتالدى. بۇ مۇنزىر ئىبنى ئەمرنى مۇنزىر دەپ ئاتالدى. مۇنزىر ئىبنى، نېمە دەپ، ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئاشۇنىڭ ئىچىدىكى بار ئادەمنىڭكى ئىسمى بىلەن ئاتايدىغان بوپتۇ. چۈنكى ئۇلار ھېلىقى ياخشىلىق ئىزدەپ، مۇشۇنىڭ بالىسى شۇنىڭ قاتارىدا بار دەپ نېمە قىپتۇ. مەسىلەن، شۇ بار دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس، قۇنۇت ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇكۇدىن كېيىن بىر ئاي. ھالىدىكى دۇئا ئىبادەت قىلىدۇ، رىيا ۋە زەكۋانغا ۋە دەيدۇ. ئۇسەييە، ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئاسىي بولدى، دەپ مۇشۇنداق دۇئا ئىبادەت قىلدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس دۇئا ئىبادەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دۇئا قىلدى پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام. ئاندا بىر كىشىلەركى مانا دۇئا ئىبادەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندا بىر كىشىلەر ئۆلتۈردى ئۇلار، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابنى ئۆلتۈرگەن كىشىلەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا ئىبادەت قىلدى. يەنى بىر مۇنەدە 30 كۈنچە دۇئا قىلدى، دۇئا ئىبادەت قىلدى. مانا ئۇ بىر زامان دۇئا ئىبادەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قانداق بۇ بەدەل ھەممىسى تەكرار قىلغان بىلەن. مانا ئۇ بىر ۋاقىت دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دۇئا ئىبادەت قىلدى رىئەلگە، لەھيانغا. ۋە ئەسىيە دېگەن قەبىلىسىگە ئاسىي بولدى بۇ قەبىلە ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا. دېدى ئەنەس، شۇڭا چۈشىدۇ ئاللا تائالا ئۆزىنىڭ پەيغەمبىرىگە، ئاندا بىر كىشىلەرنىڭ ھەققىدىكى ئۆلتۈرۈلدى ئۇ، مانا بىر مۇئاننىڭ ئەسھابلىرى بولغان كىشىلەرنىڭ ھەققىدە، مانا ئاللا تائالا قۇرئان كەرىم چۈشىدىكى، بىز ئۇ قۇرئاننى ئوقۇيتتۇق. ھەتتاكى نەسخ قىلىندى بۇندىن كېيىن. ئۇ قەۋم، بەللىغۇ قەۋمەنا فەقەد لەقىنا رەببەنا فەرەدىيە ئەننا ۋە رەدىنا ئەنھۇ دېگەن ئايەت. مۇشۇ چۈشۈپتىكەن. دېدى ئاسىم، سورىدىم مەن ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا نامازنىڭ ئىچىدە قۇنۇت ئوقۇشتىن. بارمۇ يوقمۇ؟ دېسەم، دېدى ئۇ، بار. ھە، قۇنۇت ئوقۇساق بولىدۇ، دېدى. شۇڭا دېدىم، بولغانمۇ بۇ قۇنۇت ئوقۇش رۇكۇنىڭ ئالدىدىمۇ يا كەينىدىمۇ دېسەم، دېدى ئەنەس، رۇكۇنىڭكى ئالدىدا ئوقۇلىدۇ، دېدى. دېدىم مەن، جەزمەن پۇلانى خەۋەر بەردى ماڭا سەندىن، جەزمەن سەن دەپسەن، مانا رۇكۇدىن كېيىن ئوقۇلىدۇ دەپسەنغۇ، دېسەم، ئەنەس دېدىكى، يالغان گەپ قىپتۇ. جەزمەن قۇنۇت ئوقۇغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇكۇدىن كېيىن بىر ئاي. نېمىشقا؟ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەۋەتكەن ئىدى بىر نەچچە ئادەملەرگە، ئۇلار قۇررا دېيىلىتتى، ئۇلار 70 ئادەمتى، مۇشرىكلاردىن بولغان بىر نەچچە ئادەملەر ئۈچۈن ئەۋەتكەن. ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا بىر ئەھدى بارتى. كېلىشىم باركەن ئەمدى ئاشۇنىڭكى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئو، بىزگە ياردەم قىلسا كېلىشىم قىپتىكەن.» يەنى ئۇلارنىڭ تەرىپىدە نېمە بارتى؟ ئۇلارنىڭ تەرىپىدىن ئەھدى بارتى. ھېچقانداق قىلمايمىز، بىز ئەۋەتسە بىز ياردەم قىلسىلا دەپ. شۇنىڭ بىلەن مانا نېمە قىلدى؟ مانا زاھىر بولدى. يەنى بۇلار غەلىبە قىلدى. يەنى ئۆلتۈردى. بۇلار ئانداق بىر كىشىلىك ئۇلار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىسىدا مانا ئەھدى بولغان بۇ، مانا بۇ خائىن كىشىلەرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەسھابنىڭ ئۈچۈن ئۆلتۈردى. ئۆلتۈرگەن زەھرە دېگەن غالىب كەلدى، يەنى ئۆلتۈردى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن قۇنۇت ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇكۇدىن كېيىن بىر ئاي ھالىدىكى دۇئا ئىبادەت قىلىدۇ ئۇلارغا. مەسىلەن، بىر ئاي نېمە قىلغانتى؟ دۇئا ئىبادەت قىلىپ، مۇشۇنداق ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. دېمەك، مانا مۇشۇ، رەجى، رىئال، زەكۋان، شۇنىڭدەك يەنە ئەدەل، قارە دېگەنلەرنىڭكى ئۆزىدە بولغان ئۇرۇشنىڭكى ئەھۋالى ئاشتاقچە بوپتىكەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئەمدى ئۇھۇد ئۇرۇشى شۇنداق تۈگەپ تۇرۇپتۇ، ئاندىن كېيىن ئادەملەر كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ۋاي، بىز كېلىشىم قىلدۇق، ۋاي، دىپلومات ئۇنى دەپ، ۋاي، بىزگە بىر دۈشمىنىمىز بار، بىر ياردەم قىلسا، بىر ئادەم بەرسە دېگەن تازا ئوبدان ئادەم ياردەم بەرگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بۇ ئۇرۇش تۈگىدى دەپ شۇ تۇرماي، ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇ ئەھۋال خەتەر يا ئەمدى. ئۇنداق مەككە مۇشرىك نېمە ئىش قىلدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ مانا 10 كىشىلىك ئادەم شۇ ئاشەگە، مانا ئۇلارنىڭكى ئەھۋاللىرىنى ئىگىلەپ كېلىشكە ئادەم ئەۋەتكەن. بۇ ئەھۋال شۇ ئۇنىڭ ئومۇمىي. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ ھاياتىدا بولۇپمۇ 10 يىلنىڭ ئىچىدە مانا ئۆزى بىۋاسىتە، 10 نەچچە ياكى 20 نەچچە قېتىم ئۆزى بىۋاسىتە قوماندانلىق قىلىپ چىققان ئۇرۇش ۋە ئۆزىنىڭكى ھاياتىدا ئۆزى بىۋاسىتە چىققان ۋە ئۆزى ئەۋەتكەن كىچىك چوڭ قوشۇننىڭ ھەممىسى 70 نەچچە. بۇنى قارىغان ۋاقتىمىزدا ھەر يىلى يەتتە دانە ئىش شۇ بولغان. يەتتە دانە ئىشنىڭ ئۆزىدە 5 ئاي، بۇ بولغان تېخى ھەر ئايدا بىر ۋەقە بولغان. مۇشۇنداق 10 يىللىق مۇشۇنداق ھايات شۇ ئۆتكەن. ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىم چۈشۈپ تۇرىدۇ، ئۇنى شۇ نېمە قىلىپ تۇرىدۇ، ئۇنى مانا كىشىلەرگە ئەۋەتىپ تۇرىدۇ، ئۆزىنىڭكى ئەمەلىيىتى سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ تۇرىدىغان، ئۆگىتىپ تۇرىدىغان گەپ. مانا ھەر تەرەپتىن شۇ تەلىم بېرىپ تۇرىدىغان گەپ، پۈتۈن ئىشنى نېمە قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۈستىدىكى مانا ۋەزىپە پەۋقۇلئاددە يۇقىرى ئىدى. بۇنى تەسەۋۋۇر قىلىپ تۈگەتكىلى شۇ بولمايدۇ. مانا مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، بىز مۇسۇلمانلارغا مۇشۇنداق خىزمەت قىلىپ شۇ ئىسلام دىنىنى يەتكۈزگەن. بۇنىڭغا قارىتا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ھۆرمەتلەش ۋە ئۇ كىشىنىڭكى ئۆزىگە داۋاملىق دۇئا، مانا نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق دۇرۇت يوللاپ تۇرۇش ناھايىتى نېمە ئۇ مۇھىم ئىش. شۇڭا ئۇ زاتنىڭكى ئۆزىگە بىز ئەگىشىشىمىز ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ پەرز دەيمىز. بۇ ئىنسانلىق يۈزىدىنمۇ بۇنى نېمە قىلىدۇ ئۇ؟ تەلەپ قىلىدۇ. شۇنداق بىر نېمەتنى كەلگەن ئادەم جاپا تارتىپ، ئۇنى بىر ماقۇل دەپ، ئۇنى شۈكرانە سېلىپ، ماقۇل نېمە دەپ ئۇ گەپنىڭكى، ئۇ ئادەمنىڭ گېپىگە ئەگىشىشكە نېمە قىلىدۇ ئۇ؟ مەجبۇر قىلىدۇ. ھازىرغىچە ئۇ تۇزكور، ئۇ نېمىسىز ئۇ، ئۇنى بىلمەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.